الو. دادا سوزو خوبه. شما در خوی ما شما در شیطان مرحمت میکنیم و خجنوی ما رقم میکنیم. شما در شیطان و خوی رقم گیر باشم مرحمت. خوی رقم گیر باشم مرحمت. شما در خجنوی ما گل بر اومد از زمین میگیم عجب گلی ناز. شما در شیطان شما در خوی ما شما در خوی ما مرحمت میکنیم و خجنوی ما خجنوی ما شما در مقصد. شما در شیطان و مرحمت میکنیم از خوی ما مرحمت میکنیم رقم میگیریم. مرحمت میکنیم از خجنوی ما شما در خجنوی ما مرحمت میکنیم رقم میگیریم. ای او میگیم میریم این هر تو بینیم گل بر اومد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت ها وزبین
بزدار ما در زمین. شما در خیمه شیر پلنگو شماده او میگیم میریم این نهارتون بینون. شما در خیمه کجونه شما در مخصم شما در خیمه مرحمت میکنیم شیر پلنگو رقم میگیریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت خواهد بین باز در اومد در زمین. شما در خیمه شما در خیمه مرحمت میکنیم و خیمه رقم میگیریم او میگیم میریم و او اکای سفر و علیکم سلام و جنوب شما شما در خیمه کجونه شما در الو او او چقدر نیاز با ساعت 12 یک اکا 100 روبلا بودی پولی بودی 100 روبلا کجونی من شما در خیمه شما در شیر پلنگو مرحمت میکنیم اکو مرحمت میکنیم بودی 100 روبلا گل برآمد از زمین. شما در خیمه خیمه شما در مرحمت میکنیم شیر پلنگو او میگیم میریم این نهارتون بینون گل برآمد از زمین عجب گلی نازنین. شما در خیمه مرحمت میکنیم
شما در خجونه ما شما مرحمت میکنیم شیطان رو رقم میگیریم او میگیم میریم این نارتون بینم شما در کوی ما شیطان رو شما در او نارتون بینم بارو ما در زمین عجب گلی نازنین دید که وضعیت واز بین باز در ما در زمین شما در کوی ما مرحمت شما در خجونه ما خجونه ما مرحمت میکنیم شیطان مرحمت او میگیم میریم این نارتون بینم شما در خجونه ما شما در کوی ما شما در شیطان او بیا آنما رحمت او میگیم آنما بیا مرحمت شما در کوی ما مرحمت میکنیم شیطان و گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت واز بین باز در اومد در زمین شما در کوی ما شما در شیطان و شما در خجونه ما مرحمت میکنیم شیطان و رقم میگیریم او میگیم میریم بسوی رقم های خالی خجونه ما شما در شما در کوی ما مرحمت میکنیم شیطان و رقم میگیریم شما در خجونه ما از خجونه بوزینگر مرحمت میکنیم از کوی ما رقم میگیریم او میگیم میریم این نارتون گر بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت واز بین باز در اومد در زمین مرحمت میکنیم از خجونه ما رقم میگیریم از کوی ما مرحمت میکنیم شما در کوی ما شما در او میگیم میریم بسوی رقم شما در زنده و سربلند خانواده و پیروز باشه شما در کوی ما شما در خجونه ما شما در کوی ما مرحمت میکنیم شیطان مرحمت میکنیم گل بر اومد از زمین میگیم عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین مرحمت میکنیم از خجونه ما او میگیم میریم بسوی رقم این نارتون بینم شما در کوی ما شما در مخصوصا شما در خجونه ما شما در شیرپلنگ شما در کوی ما مرحمت میکنیم از خجونه ما مرحمت میکنیم رقم میگیریم از خجونه ما شما در کوی ما خجونه ما مرحمت میکنیم شما در کوی ما مرحمت میکنیم از خجونه ما شما در خجونه ما شما در همتون در بوری پیش او میگیم میریم این نارتون بینم
نامگه میرین شیر کننگاه همتون دا برد باری پیشوی گل بر اومد از زمین عجب گلی نازنین شماده koymak şumadı. Marhaman ekne bakar. Şumadı koymak. Şumadı kecunurma. Kecunurma şumadı marhaman ekne. Koymak şumadı. Şumadı şer koymak şumadı. Şumadı kecunurma şumadı. Hamatunda bol bori peşek avuma gemiri. Şumadı koymak. Şumadı kecunurma şumadı. Hamatunda bol bori peşek avuma gemiri min nartum. Şumadı kecunurma şumadı marhaman ekne rakamı. Şumadı kecunurma şumadı şer parango. Şumadı koymak. Şumadı kecunurma avuma gemiri ed nartum vidun zinde و سربلند و خوناباد باشه در koymak. کوی رقمگیر مرحمت میکنیم رقم میگیریم شیر پرنگو مرحمت میکنیم رقم میگیریم گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز در اومد در زمین شما در خیمه شما در خیمه شما در شیر پرنگو Hamatunda bol bori peşoy avuma gemiri en nartum bino. Şumadı. Şumadı kecunurma şumadı şer parango. Marhaman mekinim. Akad ne duşanbeşki ندارم یعنی ما زبربان داریم مثلا شما در کدومه شما در شیر پرنگو مرحمت میکنیم اخویما شما در کدومه شما در گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز در اومد در زمین شما در کویما شما در شیر پرنگو همتون دا بود باری پیش روی او مگه میریم این نهتون بینام زنده و سربلند و خانواد باشه شما در خیمه شما در خجونه او مگه میریم با سوی رقم ها آنها میگی رقم های خالی خجونه من رقم های خالی مرحمت بکن خجونه من مرحمت شما در خیمه شما در خجونه من شما در شما در koymak şuma devam kasam. Marhaman ekne koymak. Şuma der kecunurmak şuma der. Marhaman ekne koymak. Avu mege merim basura kamu gul barumat azamin acab guli nazanin dedik
که وضعیت ها از بین باز در اومد در زمین مرحمت. شما شد کنم رو مرحمت بکنم خوی ما شما در خوی ما جنوی ما شما در خوی ما شما در جنوی ما شما در خوی ما شما در خوی ما شما در شد کنم رو مرحمت بکنیم رقم های خولی در مرحمت بکنیم اخی جنوی ما گل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین مرحمت بکنیم اخی های ما مرحمت شما در خوی ما مرحمت بکنیم اخی جنوی ما مرحمت بکنیم اخی ما شما در خوی ما مرحمت بکنیم شیر کنم رو شما در خوی ما مرحمت بکنیم شیر کنم رو دل بر اومد از زمین عجب گلی نازنین شما در جنوی ما شما در کوی بوزینگا مرحمت بکنیم شیر پالانگو مرحمت بکنیم اخی جنوی ما همه تون دا بود باری پیش شوی اون بگیم میریم این نارتون بینم شما در کوی ما اکای اولیما سلام علیکم تو بخدا اکای خواهی بیا همین تمور عبر بگوی اکامو خلاص بشیم شما در کوی ما مرحمت بکنیم شیر پالانگو مرحمت بکنیم اخی جنوی ما شما در کوی ما شما در کوی ما شما در کوی ما
شماده مرحمت میکنیم اخویم مرحمت شماده اخویم مرحمت میکنیم اخجونیم شماده اخجونیم خوش اومده السلام علیکم تو در سازی خوبی وقت داری گاو زنم خطی علی شماده اخویم شماده مرحمت میکنیم اخویم رقم میدیم اخوی بازینگر مرحمت رقم خولی اخجونیم اخوی بازینگر باشه اینا مرحمت رقم یک دو سه چور پنج شش هفت یک دو سه چور پنج شش هفت الو داگی جایی درس نرفتی همون نمره همه یک بار ساز میدو در روی که اون کرتوبا خیلی بارم برا بگی بیا ما دو پارس میخونم ناو قطعا گاو زدم پدر نالا چون جای قطعی ما جاویدم شیر در خونه او آمده کن های چکه تو هم پیش داره بیاری نمیشم او جا نمیتده اون تاوخی کنم کروچ یا پست خروتاو بگی فهمیدی یا پست خروتاو گوشتی بگی شما در ما با علیکم سلام اکا شما در کجا میشه خیلی سازی خوبی اکا جنوب شما در ما شما در شیر پلنگ و گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت رقم و خولی باز در اومد در زمین اکا جنوب شما در او میگه میریم این نارتون بینو گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز در اومد در زمین شما در همه تونده بود باری پیشوی او میگه میریم ای پیگوی بیا اخوی من مرحمت شما در خیمه شما در خیمه شما در مخصم شما در خیمه مرحمت میکنه شما در خیمه همه تونده بود باری پیشوی باری پیشوی او میگه میری انها بیا بگی انها بیا بگی شما در خیمه شما در خیمه گل بر اومد از زمین عجب گلی نازنین
دید کی وضعیت ها از بین باز در اومد در زمین. همه تونده بود باری پیش روی او میگه میریم این نهر بینیم شما در خیلی شما در خیلی شما در خیلی بود اینجا بود شما همه گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین. شما در خیلی شما در خیلی مرحمت میکنید شکران و مرحمت همه تونده بود باری پیش او میگه میریم این نهر بینیم ها بگی ها بگی همچین که شما در قیمت شمالی شد کنم شما در قیمت مرحمت میکنیم شیر پلنگ شما در قیمت شما در شیر پلنگ همه تونده بود باری پیش روی او میگه بریم این نهرتان بینیم گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین. شما در قیمت شما در قیمت شما در مرحمت میکنم اکجون من مرحمت میکنم رقم خولی شما در قیمت شما در شیر پلنگ شما در او اکه عبدالله و علیکم سلام رقم چور اکه عبدالله شما در خیلی من سوز خوبی سلامتی و سوزای خوبه که کور و بالا زندگی و شما در خیلی من شو خیلی اکه با چیکار برو مشغولی شما در خیلی من پلت شد تا اکه روز ادام سیس وقت دینا شاو گرانده ادام درمیش این روز شد تا ادام سیس هیچ کنیز بشکوی خیلی شید همین جای میشکرم نیست شد تا روز که دیگه بیستیم پیشگر بشم شما در خیلی من شما در خیلی من مرحمت میکنم اکه عبدالله زیده باشه کافم گویه اکه عبدالله جان ona ilk programı bulmak ya rahip kadınlar rahip bakıyor. Ona şarkı mı ama içimiz megiralar. Kumu kumu.
نه کاری هست که اکر میدونی که همی کار دروغ های میکنیش شما در کار مرحمت میکنیش پلانگو رقم مرحمت میکنیم اکنون شما در کار شما در خجمه شما در همتون دا بوری پیش شوید شما در کار لا قدام کم نیست جنگی شما در کار شما در کار شما در شیر کنم گو او مگه میریم بسوی رقم ها شما در خجمه ما شما در شیر کنم شما در گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت پا می‌تربه باز درآمد از زمین شما در کار همتون در بوری پیش بشه کنم بوری پیشه او مگه میرین این نرد بینمه شما در کار همتون در بوری پیش بشه کنم او مگه میرین این نرد بینمه شما در کار شما در مخصوصا دارم چطوری حالا بیخ شما در پای من گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز درآمد در زمین شما در پای من خوش خلاصه شما در پای من مرحمت میکنیم شما در پای من شما در شما در پای من مرحمت میکنیم شیر کنم شما در پای من شما در شما در پای شما در پای شما در پای من مرحمت میکنیم اکرای من شما در پای من
دید که وضعیت او از بین باز در اومد در زمین. شما در خیمه او اکه رستم رقم 5 شرفان رقم 5 اخیده تجانی ما میریم دالشی شیر پلنگو میریم و دالشی چوتای روز کم طرف وضعیتا به وضعیتا بیه زیب روز کم طرف اقدام تنقسی میکشن. شما در خیمه شما در شما در خواجنای من شما در شیر پلنگو حقای ما مرحمت میکنه. شما در خیمه خوش places شما در خیمه همه تون را بوری پیش او مگه میریم این نتون بینمه. شما در خیمه مرحمت میکنه مکوی ما رقم خودی. شما در خیمه شما در شیر پلنگو مرحمت میکنیم شدیدن. گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت او از بین باز در اومد در زمین. شما در خیمه شما در شیر پلنگو مرحمت میکنیم اخوجنای من. الو شما در الو و علیکم سلام سلام شما در خیمه ای نه شما در خیمه خدا مثل که جنوی ما زیگ میشی چطور ولی یه لحظه ببینم یه لحظه
شما در جنوب ما دیدیم شیرپاند گفت او بگه میریم مسیر ما 800 راکت کنیم حال ببین مکان همه همش خله که عبدالجان اومد سونده شما در کوی ما سه خود در کوی نمی 4 رقم آخه کم ترک میستیم پر میشه میریم شیرپاند 4 رقم دیگه با خود شد تعمیر روز آدم تنقیه یا دماغ بیست یا که جنوب بابا Akacı nima olmad sumud olmad akacı nima olmad akayma olmad akaya lahza mestem akacı nima nemi yakımına buten ki çota reis bu can kırır reis bu can kırır şuma da koyma marhaman şuma da koyma alo baktı aka çota iş kanı selam cebanım xırızıkmış ya Яков ҷӯшида бошон шеркунанго марҳамат мекунем гул баромад аз замин аҷаб гули нозанин мегем мерем 800 худут партофтаги акай абдулло 500 ба фикрум ака 800 худут партофтаги 500 ака шумо дар кӯи ма хушомада шеркунанго ҳамон ака чотана омада истебешухи ӯ будра толи ма ҳамон акаро кӯя бину чӣ гап хавардам
Silka parçaymış şef kovaç böyle. Uzmeş ya koymaya kan taramış neymiş olacak. Хачко кнумака сума авран наракетат кнумака. Сум тавран апартамака. Акаҷони ман сум тавран апартам. Тамом ака. Хушомада койма хушомада шер паланго гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо поли вазбин боз даромад аз замин. Хушомада койма хушомада. Акаҷони ман ҳаматонда бурд ори пеш. Ау меге мерем наратон бинам. Не ҳами хеле ака я рӯз меша я рӯз меша. Хушомада койма. Дилбар омад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазбин боз даромад дар замин. Хушомада койма. Хушомада акаҷони ман хушомада ҳама каса ҳаматонда бурд бори пеш равед. Наву сарбаланду хунобод бошед. Хушомада шерпаланго хушомада. ҳаматонда бурд бори пеш равед. Ау меге мерем нарат бинаме. Гел баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазбин боз даромад дар замин. Хушомада ака. Хушомада. Ҷумлаи ман хушомада ҳама каса. Диги шиканам мегӯ. Хушомада койма. Шерпаланго хушомада. Хушомада акаҷони ман. ҳаматонда бурд бори пеш равед. Хушомада койма. Хушомада акаҷони ман хушомада шерпаланго. марҳамат мекунем акаҷони ман. ҳаматонда бурд бори пеш равед. Ау мегем мерем наратон бинаме. О ака таҷ ва алайкум салом акаҷони ман. Ва алайкум салом. Хушомада ака хушомада шерпалан. Хушомада койма марҳамат мекунем 1 2 7 6. 1 2 7 6. шукр худат сози хуби ака саломати созаи хубам. Хушомада койма хушомада. охи нав саат дудем эфира акаи саат ҳама хеле айкун.
مرحمت رقم 1276. اکه رستم همینجایی؟ رستم همینجایی؟ شما در خوی ما شما در خوی ما اکه رستم جون شما راکت همکنی او اکه 1276. اکه رستم جون رقم 5 گرفتی اکه سون تا میپرد که رستم جون راکت هم اکه صفو 16 سفر اکه سفر 16 اکه عباس غرمی و علیکم سلام 16 اکه سفر 16 72 را کی میگیره اکه ما 72 شما در اکه ما شما در رقم های 72 رقم های 72 شیپا کی میگیره گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز در آمد 72 اکه عباس قلمی راکت هم اکه جون ما عباس قلمی چانسın داری اکه اکه عباس جون چانسın داری اکه عباس چانسın داری اوه اکه سفر 1500 پال تفتی عباس قلمی حال بکنم کسیم اوه اکه عباس جون شاش 1300 خود داری اکه جونی ما من اکتو میریم دادش عمر اکه سفر یکنی مزار پرتفتی اکه عباس غرمی 600 میمونه اکه سفر 1300 میمونه اکه رستم میپرتوشیم اکه رستم اکه محمد رقم 3 400 میمونه اکه عبدالله رقم 4 700 میمونه اکه محمد شما راکت هم میکنی اکه جونی ما اکه محمد جون شیرپلا شما پرتو بریم نه پرتو یکم کنی خمال تو یکم لبان شیده نمیگیرم شیرپلا بود همتون دا بود بوری او میگیم بریم این نارد بینیم اوه حاجی نمیم شما در توی ما شما در
همتون دا بود بوری پیش همی آو میگه میره به نرکن میگه زنده و سربارم بخونه شده مرکز صفحه علیک سلام صوت اگر اکنی کامل تو باشیم انا کمی اکو آوا کساف شده شرپرانگو آو بگیم اکادو اکمی کامل شده بخیر من خودم اکای سعودی اکای عباسی علی بری اکای عباسی غربی اکای اکرام تیا ورد واتساپ من بنویس اکای اکرام همینجا اکای اکرام اکای اکرام اکای عباسی غربی ورد واتساپ رس اکا جون کام بیان تا اکای آسیون نیست نیک دو علیش دار اکای تا بسیار خیلی بیاد کی دانه دو اکای چند برام اکای عباسی غربی دا واتساپ ورد بنویس شده بریم هاف اکای هاف نه اکای هاف اکای عباسی غربی راکت تا بگه ای اکای عباسی غربی اکای هاف میری اکای دا واتساپ ورد بنویس شده بریم یک دو سه چو اکو پیش اکای هاف زد اکای مایی اکای یا بریم اکای عباسی غربی ورد واتساپ میرسه شده اول اکو یک میتای بسید کنم اکای ورد اکای چند دیگه دو هاف اکای عباسی جون جون تا اکای جونی ما اکای عباسی غربی یعنی اکای اکای عباسی اودم بیشانگی نیست چی گمیاست تا بزرگات اگه فیلمو اکای عباسی غربی ده باش اکای بنویس شده اما اکایو نمیتا اخدا همین اکای عباس هم عباس تا بس اکام بچه خیلی بیاد اکام اکام ایستیم بریم دارش اکا دو هاف خلای چی بریم دو هاف خلای دو هاف حتی اکای شروخ تو با خدا کو پیتوخ برو ماده اکای کیم بیم اتر از آن زنان
دیگه کازوما بانو یا کادرونای بلا که شروع کن بلند دهانی ما همه کویدا الو صدا که شروع الک صدا که درو ما که بانی که دیگه کاز بازی که چیکار بازی دا بازی نه تو چیکار که همین کادوی بانی که همه اکه ابوز غربی درو ما اگر همه اکه نباشه همین خبایس معلوم خوارشه باشه خوارشه بشه پا میریم اکه خودش نیست میریم بخوام دو هفت خودش نیست یا اکه ابوز غربی خودش نیست اکه اکرام اکو اومدگی دو بنویسین 2 هفته 6 من خود نفت خطا کردم رقم چند 2 هفت بگی 6300 پولش ابرو نموند اما آدم خودش اما اکرم ها بود در واتساپ بنویس میدونی که اکرم کیه اکرم فخریدین برو انا اون کیه نه ای ابوس خان میدونی کیه ای خاله شدیدی اکا میدونی کیه دی این کنتیه اگه من اسمه کی نمیاد اکا 2 هفت خوله کجونه ما درو بابا جو میدونی کی شاو دا بازی همی بود خیرانی و اگمونیز که برو غرمی و اکرام او اکرام ها خوی اینو ابوسی غرمه خودش همین نما گفت خیما بارا و طرفش خیام خیلی 6300 شما پشت میشه این بجی مخی انا 6000 اکاو 2 هفت خوله های چی بچم نمیشنی کشانک نما تو 2 هفت اکا 2 هفت بیو که هی بیشتر جد خوب بیو اینجا ای رقمی چند باید اما کارتمه کشیدم گفتی رقم کشید تو نام اکا خود رفتی سا یا میدونست که دیگه اوه کی زد اخی اکا زده نه با تو سوال کنم اکا به اکا جنوم 2 هفت اکا جنوم شروع رقمی 2 هفت خالی یای بریم اکا یا امتحان میسن اکا رقم پولشان 2 هفت بریم اکا جنوم 2 هفت خالی همین قماردمه کی این قماردمه کی بازی که استای همین اکا ابوس بانی که اکا ابوس غرمی درم اکو همه آدم خیلیش نیست من خیلیش دیدیم شناختمش که آدم استای همین قماردم کو اگر همون خیلیش نباشه خواهرچه تا برای کاری کدگی بریم درش مردک بشه اکا رقمی هفت رقمی 2 خوله شینا رقمی هفت رقمی 2 خوله تو سواد میکنیم بشمه که من ندونم اکا نو خسمه شما اکا رقمی 5 میریم اکا هفت 2 خوله میریم درش شینا میریم همه دا بور بوری همه دا پیشه اکا هفت رقمی 2 خوله 5 رقمی 6 میریم هاو مگه شیر پلاگو میریم رقمی هفت 2 رفتیم اکا جون ما اکا عبدو رقمی 4 700 داشته اکا محمد رقمی 3 400 داشته اکا روسان رقمی 5 اکا روسان رقمی 5 چند سو پافک اکا جون خودت میریم اکا زفر شپان یک 6000 اکا سفر یک 6300 میریم 2 هفت اکا جون ما بدون رقم میگن شریپالانگو چیگا پای نقطه اصلا نام خود بریم 200 اکا روسان 100 روبل دیگه ما پراوین اکا 200 پارس هم اکا جون ما 2 هفت دهش کنیسو اکا جون ما رقمی 2 هفت دا میریم اکا 2 هفت مخوله شینا رقمی 2 هفت مخولی یای
Akay Rustam گفته 7 اگه اکای رستم او میشه میریم دلشی اکای شروع و والله قسم خمودان تو نبدی ای من گوش کردم با تو گوش کن گوش کردم با تو گودک نیستم تو سینم گلاونه که در تلفن گلاونه تا دامون چی مونگه مردک بشه فهمیدی که وقت حرمت میکنه نمیکنم گفتی گفت گروه ایدی نخوش اگانی فهمیدی یا برو چی دمگه دو بونه مردک بشه به انسان که ما با تو گودک نیستم نه نگلارد ادام میشناسم که ما اومده بارگاه فهمیدی که ما رکشن در دهن پدرت معلومه میرم کد رو میگیریم رقم 5 یک شوی رقم 5 بود رقم 6 رفتیم رقم 6 20 رقم 7 12 رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 ترینکا 5 اوشا 5 کی بود Akay Rustam oşu çarta panzda raqam şans میریم همه در بور بوری همه در پیشنهایی خونیم میریم اکور رقم میدیم و خوله رقم ما رفتیم اکور رقمی مرحمت بکن رقم میدیم و خولیای او میگیم میریم رقم ما همه کسا خون شوی پرنگو همه در بور بوری و همه در پیشنهایی خونیم او میگیم شدیم میریم زنده و سربلند و خانابه شوی پرنگو همه در بور بوری و همه در پیشنهایی خونیم او میگیم میریم 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 اکنون میریم دلچی اکای سفردون 1100 نمره اکای روستانجون 475 اکای اکای محمدجون دانه 300 روبل دیگر اکای عبدالرقم 600 روبل دیگر اکای اکرم همون نیک عباس غربی بلوگی رقم اخدر دکه جون میریم خود درمان دکه اکرام رقم 6 علیک سامکا 20 7 21 1 12 2 11 3 20 4 11 5 10 5 20 اکرام شما آدمه که گفت 100 بود گفت فهمیدید که سیستم گفت 100 بود سیستم نه بنده که تو درمان با عباس غربی من نبودم خاطر اکرام خوب بود خیرت اومدم بریم 21 12 11 20 خب کنید رقم 7 رقم داریم اکا رقم دو خوله اکرام بخدا نادر اومدی اکرام بخدا نادر شده بریم درش همه کسا شما که دنبال زنده وش 7 رقم 1 بریم اکا رقم دو خوله بریم درش میریم همه در برد بریم همه در پیشنهایی خونه زنده و سربلند وشه میریم لایک هم بزنیم اکجانه ما لایک هم بزنیم میریم دلشیم زنده وشین یک اکو دو خول یک چگه اومدم با رقم 7 دو بوزی رفتیسم میگم اکرام هم میدونی که خیلی عباسی قرب این نیستی خیده من دیده باربار شین اختونشکی هم بودم کرد که زنگ میگه نیوان نیستم اکرام عبدالجان 600 دو شیشینا 500 روی گل مکا اکای محمد شیپان رقم 300 روبل گل کرد اکای دوستان 800 روبل گل کرد اکای سفر 1100 900 روبل کرد رقم 2 خوله کیمه که شیرینا رقم 2 اکا جنوم رقم 2 مون خولی یای tamam اکرام درامتون طرفتیم اکرام یا برده واتساپ ما بنویس ما بنویسم اودم خطی بیو که بخدا دیگه گرنگ شنیم که همین بگره دیگه این از پلوی هم مبورن پاکه کرد اکرام 6300 و 6200 همین خودمه اکرام جون آخه دیگه دوازی دیگه نداره اکرام روستان اکرام روستان آقا بودی کارتا زد 400 رقم دوازی بوزد 480 برای همه گو در واتساپ بنویس اکرام اکرام روستان اکرام در واتساپ خیاب بنویس بینیم تا تماشا شده میرین دلشی رفتیم رقم 1
31 رقم 2 12 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 اکا بور رقم 1 اوشا رقم 2 بریم او میگیم اکو همون بور یک که سفر اوشا شنا بریم اکا دو التماس دعوت بیا بوربون شنا میرین دالش همون بور دوری همون پیشتری سونی او میگه شیر پلنگو کلا او تا کردن که فون از تا کردن گل بارو از زمین عجب گل زمین لیک کرده تو از بور رو بازی میریم اکو همون کسا شنا کردن ما الو او اکه فهمیدی صداش واکا ای بچه تنسی بانو بدره بوز میکنن تمام گرمز تمام گرمز خوب رفت رقمی 2000 ای رقم چند رقم 2000 یک با 30000 یک با 30000 رقم دومه پراوی نکنیم ها پراوی نکنیم سفری موزدن میریم همه کسا شو کنیم آنه همه رقم پرچه میریم گلازه آن تا کدیم که فون سا کدیم میریم در اکه عبدو رقمی 4 اکه عبدو رقمی 4 شیپالان میماتا 400 روبل اکه محمد شیپالان 100 روبل اکه رستم شیپالان 800 شیپالان جون ما که باشی 600 روبل اکه سفر 900 1300 اکه اکرام 6100 روبل دیگه دیو خود می‌کنیم ما اکه عبدو شو اکه صدیق اکه دینا نبودی اکه عبدو رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 22 رقم 5 21 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 22 وارم بدونیم اکادمی ما 300 روبلی شیپالنگو میریم شور یک بالا مرحمه کوی 300 روبلا کو اکادمی ما کمی داره دواره 300 رو دیدی اونم در بخواه ما فهمیدم نیک نیمه دارم خونه دیگه نگذاشتم دیدم میریم اکرم دو رو واردای میریم دالچی اینا که اکرم من هم ابوس غالب نیستم اکرم نیستم تو مودم وای میریم دو درو مال سه وارا اول تو کیمه درو اکرم 5800 روبل نشینار میریم اکه سفر رقمی 6 درو ماده اکه سفر جون حضور اود مونا میریم دالچی 753 سویبوش اکه رستم جواب میتین اکه محمد رقمی 3 رکتم که شرنا اکه محمد جون 300 پارتو رقمی 3 ایخدر 75 سویبوش 75 اکه رستم نمیدونه اکه رستم اکه رستم رقمی 75 نباشه اکه محمد 3 ایخدر رکتم میکنیم نباشه 5 اکه اکرام میتون اکه رستم نمیدونه اکه رستم نه اکه اکرام جون 5500 روبل دیگر دونا بریم رقمی 7 حکی میگیره اکه جون ما اکه محمد جون رکتم میکنیم چون نشوده اکه 5 میریم اکه محمد رکتم میکنیم بریم دارشی همه در بور بوله 1500 رقمی 7 حکی میگیره اکه جون بریم شما ده شروع رقمی 7 دواره 300 روبلا فولیه اکه جون رقمی 7 دواره 300 روبلا حال میبینم شکل محمد جون حرف مخوره بوشه 1500 وی زدی او شانه یون بوش رفته 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 1 2 3 حالا که میریم اکادمی مکه محمد 500 پارسد 100 روبل نشینه میریم در اکه محمد 200 موندک اکه انا سفر جون 1000 موندک شینه اکه اکرم 5500 مون اوجا کاش نمیشه خواهد کجون ما میرین زرگیر اوشا 1500 اخواه کجون محمد یک سوال گفتم نگیفتن شکر رفتیم ای رقم 5 10 رقم 6 22 رقم 1
31 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 او بودی اکا جای مدا میرم اکا بور رقمی یک اکا محمد جان او بودی شینا میرم میشی تمام رقم 11 رقم دوم اصلی کارتو ایسوکتو تو میتونیش اکا محمد او بودی کارتا دو دوری اکا عبدو 300 میلیون اکا جای ما رقمی 4 انا اکا محمد 200 شما اکا رستم 72 ای 75 400 شما اکا سفر یک 6 2600 کارتاش دوزی اکا اکرم 5400 روبل همین نمی شروع زن تو بگی خب هرشم شما چورش میکنی؟ اما سلام علیکم اصلا شما در طوری ما اکادمی ما اکر محمد چی میکنی؟ اکر محمد یکم 500 پارت افتی اکر 400 ادمون اکر خود درافتن اکر 300 ادمون شما در طوری ما همه تونده بود بایشه راو میگه میری بین نتونی اکرم خونش بگم یا حریف آمد اکر حریف پلیستا سویب شاه اکر عبدالله او روز یا پاتسان دیگه بود که اکر عبدالله بازی داشتیم با پل کینگی بازی کده اکر دایا دیده است بودی اکر اینجا میرن شریف آمگو دالشی رقمی 2 تمام اکرم فقط 20 با پل کینگی بازی کده ایسته 23 در کنون خواه بگیریم دا شما در کوی ما 11 6 21 7 30 1 خاک خمه 11 او شما میگیم 7 بسی میونی همه تشکست رقمی 7 رقمی 7 تا او شما گل برمان از زمین عجب بودی نازنین دید که وضعیت وزین بردن ما در زمین تمام اکه اگرام جان تمام اکه جانی ما او چیره چخته اکه با رقمی 2 بزداری اکه اگرام جان تمام اکه جانی ما نگم تخالی شدی اکنون کشم 7 5 اکه رستم ها 7 5 رستم تی 7 5 اکه رستم میریم دارچی اکه اکرام 5 400 بود اکه جانی ما 5 300 میمونه اکه یک شاش صفا 1600 و 1400 میمونه اکه رستم 400 بود اکه 800 میمونه اکه محمد راکت یک 100 داری 100 دیگه راکت اکه محمد 100 دیگه داری اکه جون راکت محمد 100 داری یا رقم داری اکه جون ما تمام او شده 200 داشتی یا خود درافت 100 دون اکه عبدو 300 داری اکه جون 200 میمونه همه تونده بود پیش روی شیطان آقا میگه میریم اکه محمد او شده بسیار 100 روبلی کی بود؟ یا باید میتونی همه سر تازه توقع ها پیس ها 20 کنوش بود تمام اکه او شدی 200 داشتیم او شدی بسیار
Вара дромади 209 که یک خود رفتم 109 بودی نه خود همه رفته هم 209 او شدی 22 ها دا 21 вара شده 300 روبلی 300 روبلی вара شهر پرانگو اکا جونه ما 300 روبلی وارا اکا اکرام رقمی 2 3 5 7 6 3 5 7 6 سویبوی رقمو همو میگون در جای همو بچه اکای ما 200 دیتا بود نمیشه و اکای نمیجه در 100 نشوندگی بود اوت کردم اکا جونی ما 3 برا 7 6 5 7 6 5 شیر پرانگو 7 6 5 7 6 5 7 6 5 سویبوی رقمو 7 6 5 اوخه همی رستم اکای رستم همی رقمون تا ورد نمیداری نگید رقم یا رقم میگه اکا 7 6 5 ایش که نمیگیره میریم شیر پرانگو تمام اکا اکای چیجون اوما رقمی 2 میریم شیر پرانگو 2 3 4 اکای سفر 6 اخید دکا اکای سفر اکای محمد نه با حساب خودت 300 روبلت میمونه اکای سفر جون 1100 میمونه اکای اکرم جون 5000 او میمونه اون میریم دانشی تمام 5 7 خولی اکا جونی ما اکای همی سفر بعد یمی کن اکای رقم تا پاس میکنی اکا بچه اکا نمیگیری اکا به خویده زنی تشنه که نمیدروری اکا یا تا بگی اکا مکسیمانی برو خیلی یا تا تو مینوش کنی یا تا ما مینوش کنی اکا او دا چی میمونه اکا اکای رستم به نویس میپرسم تمام اکا به نویس میپرسم رقمای 7 و 5 خولی ایک شیرپرانگو 7 و 5 ایک میگیره الو حالا با اکای سفر گفتم دونو رستم گفتستم اکای سفر رو ما خطا کردم اکا نمیخطا گفتم تو اکا گفتم او اکا در رقم گفته یکم چنم رو را ما گفتستم مالا خب میریم داشی او 5 اخته 2 3 4 5 کدوی میزنه او شوا 1200 بروشد میریم همه را مینوس کدگی میکرفنم شد پرانگو رقمی 2 1200 روبل شد 11 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 6 اکای سفر 20
رقم یگینه یکا آی یا کوی ما بینا کارتو اکا ما ایده ده کارتا موندم اکوی ما اینمی اگم چه ما نرسدگی مکا نم با خیرون باید دائم موندم نموندم اکا اینا سیم شمه موندم اکوی ما اکا جونوی ما همه واپشه تا نرسدگی مکوی ما رقم یاده просто як карта да болош намуд охи чӣ ба беа ака авло чӣ ба саркашон ҳоли бе оз бе ака акрам бе ҳами ака сабабша бугаку ака авло чӣ ба сар мекашидам охи чӣ ба ничесна ин ҳами картаи бозия ин ҳами картаи бозия ма ягон ҳами таи камера да намҷа худат мебинӣ ай ҳамиҷа ма гирифтам инам хе гирифтам очирати ҳами будака даи мондум даи аёдум буромада чӣ ба розӣ охи ин ҳами карта насиб ҳами да ҳами чизе боша ҳамона мебинӣ ака охи ҳоли бе ҳами ака чӣ мега оха ки авло чӣ гуфтани ход дори худо ҳамиҷа ҳама акаҳо розия охи ҳами бе акаҳои ма ҳами бига чӣ мега охи ма ҳами картара алдараш накардам ягон чӣ накардам просто ба ҷои даиҷа мондам даиҷа мондаму шияташ намедонам охи биги замуза ака оз бе охи иҷарич акаи кӣ бозӣ дора акаи муҳаммад туғрия се будае ки туғрияи гуфтестай хит кардӣ яган се намешид мегӯй нура акаи сафар акаи акрам чӣ кунум ака не ягон унҷо туғрӣ нест барата акаи сафар акаи муҳаммад о акаҷон олаба о чокади ака абду барои чӣ охи мара гӯш ки ака матра мегӯ матра не ҳози бе не охи ҳози бе гӯш ки мара гӯш ҳоли мара гӯш ки ҳоли мара гӯш ки адам ака як лаҳза дар ҳолате ки ака ма дар 6 мондагиум картара бояд дар 1 мемондум охирон картае фаҳмидӣ ака ма ҳамаи аёҳишум дар инҷа дар 1 намондам ҳами хел ҳаста ака чорта ака чорта ака айсара не ки ма и паданалата ака ягон ҷо набурдагӣ ба ҷо накардагиум дар инами таи камера мондагиум ака гӯш ки мара гӯш ки ҳози ака инами акаҳо ҳама розиянд ма хита сумта 300 рубл та ҳисоб менам мешава розӣ нестӣ ту гӯё да ҳамиҷа надорам просто мардак нест мардакӣ хеле намешава ака фаҳмидӣ ҳама 100% биёш биё ака ҳами 300 гап да 300 рубл рафта мезани ака 5-6 ҳазора ягон чӣ меша як кас як чӣ намега ака ҳамиҷада ҳамун бозии тирам вақте тира мезани ака охи ака вақте тира мезани ҳами хеле ошибкаҳо шидагиаку ака ҳами хеле ошибкаҳо бисёр шидагӣ ака ҳама 100% биё суми худат ҳаста даст рафт биё тамом рақами ду кадоме рақами се кия ака оши чава бача ман картара нагирифтам дар кисаам ва ҷо накардам ку карта дар таи камера буд хеле ма худата мегирам чӣ мекунам
بچه اکرم جان رقمی چند گفتیم بگیرم اکه محمد خیلی پریکراست نمیدونی که چی گفشی اکرم 5-7 خیلی دفعه 3 شد پلنگای نه ولی بکنم رقمی 4 میگه که اکه مرد دیگه چه خیلی ده پاس ده خوله 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم دار شیشه کنم اکرم 5-7 شما یکای ما اکرم 5000 داشت یکا جون 50 فایخته 4800 مریم داشت اکه سفر 1-6 اکا جونی ما 900 روبل میمونه رستم پولنی رفت محمد 1400 میمونه مریم داشتی اکه عبدو 400 روبل دیگر میمونه ولی بهتر دستی خیلی باشم میریم 4 21 5 21 6 10 7 11 1 10 2 12 3 11 21 ورد رو 300 روبلی مرحمت رقمی ده خولیا هیچ کس سویب نداره مرحمت ورد رو ها رقمی 4 نشون داده 5 بمینا ورد رویش که نیسته اکوی ما ورد رو ها اکوی ورد رو بگو سون تا بو پارتون بدونم 7 1 2 3 6 1 2 3 6 هیچ که نیسته دیگه نه نمی اکه کی نمی دورم رقمی 7 تا در هر میکشم 600 روبل اوش شد چون میکنی اکه بهت دیگه هیچ که نمی دوره سویبای نمی خداری رقم میگه نخی نمی اکه سفر جان چکنم 6 1 تا دورم اکه سفر 7 درمادگه 6 1 بدروری 2 3 خولی میمونه بدرورم کارتو تا بدرور بگوی تمام
تمام درم از بگوینم بریم باز به 4 و 5 ورقه ورق ما رقم 7 و 6 1 همه خسته کنیم 7 6 1 درم عدکه جونیم اکه سفر جان 900 داری اکه جون من 300 رو بلد میمونم اکه اکرم جان 4800 داری 4500 میمونم اکه جونیم تمام شد پلنگو 1200 بود کدوم میزنی آشو شما رقم 5 میدم شد پلنگو رقم 5 هم دیگه نتیجهش میکنیم اکه 2 و 3 خوله شد پلنگو 2 و 3 خوله 1200 روبل آشو شما زدگی 2 و 3 خوله 5 6 7 1 4 6 7 1 4 5 6 7 1 4 1 2 3 4 5 6 رقمی که وجودن نیست میکافونم 1200 روبل کدوم میزنی او شو رقم 5 20 رقم 6 فلانگو 10 رقم 7 11 رقم 1 11 رقم 4 10 نمی رقم 5 کدوم هست که نمی اوشاکی جانو چوانکا 1200 روبل اوشو چوانکا جانی ما رقم 5 با 20 زد یک جانی ما اوشو چوانکا همه تونده بود دوری پیشه او مگه میریم این نرد بینیم گل بر اومد از زمین اوشو چوانکا ای محمد پافتوری شما دکوی ما شما رقم 3 خوله کی میگیره رقم 3 را کی میگیره دکوی ما اوخه اکم دانو سو میگو اوخه اکم نکیم نا اومده نویسوندگی دکا ما خطا اجداد کده کنم دا واتساپ 1400 روبل داری میپرسم رقم 3 را کی میگیره دکوی ما رقم 3 را کی میگیره دکوی ما 6 7 1 رقم 3 را کی میگیره دکوی ما رقم 3 را ایش که نمیگیره رقم 3 را ایش که نمیگیره رقم سکه اکرم جون نگو مکه از اون رقم 3 را بگیره نمار همه دکه اکرم با میتشم میریم دارشی من واتساپ مکه اکرم جون 3 را ما اخته اکه جونی ما 1200 زدی 5700 میشه واکه 5400 میمونم کنی میگفون نه اکه یا رقم ها هسته در رقم ها نه یا رقم ها را میگیری خواهی بیا 2 و 3 را میگیری اخی اکه هم همون فقط پرستای بازی میکنه اکه همون ورا پرا نمیدونم بیا اکه میگیری 2 و 3 را میگیری یا نه اکه
Aka megafon durame giri. Durame giri. Aka Johnny serame giri. Aka Johnny serame giri. Ay megafon dur ay Johnny se. Johnny megiri. Johnny. نه اکای مگافون یا رقم بگی که اولی اکای که پاس میکنی با خولی میمونا نه یا رقم بگیری اکای ما اکای مگافون وقتا اکای بوزیو تا میدون اکای جونی سون تا پارتو سه اکای مگافون درم میگیری یکی اکای پاس میکنی با خولی میشینیمو برای اکای هم سوز بوزی کنن مقصد بگیرن سوز بوزی کنی تمام دو سه میگیری جونی جونی دو سه میگیری تمام اکا جونی tamam Johnny sunt apartă de ușa dacă acai Johnny شما در ما acai Johnny raket amekne tamam acai Akram John 5500 5500 رو داری acai Johnny ما acai Safarjan یک شهر 100 روبل دیگر میمونه acai Johnny تو وقتا acai مازاق موقعی Johnny بچه acai میپرته شما یا نه Johnny acai Abdu 300 روبل دیگر میمونه به Johnny کوی ما دو سه خوله شیر پلنگو میده دو سه خوله شاش بستیاک هاف بچه بخدو اکای محمد بگیری دو سه رای نسون تا پارتو اکا حوزی پارتو اکا دو سه را میتمود بادی کن دا دو دا سه بستیاک چور اکای محمد ای مگافون دو سه را بگیری ای حوزی سون تا پارتو اکا کن بتمود یا بکی سومو شما به سومو شما بیستیاک ده 100 روبلی وارا شد پلنگو مرحمت اکوی برادرو 200 روبلا وارا اکای کی جونی چانسون پارتوفتی اکای جونی یاسمود اومد ایکون دو سه اخته اکا حوزی خولیا وارا دمه درو ریشیند 200 روبلا دا 5 هاف اکای اکرام یک درا کime درو دا 200 روبلا وارا درا دا 200 روبلا وارا کime درو یا اکای کی رقم یک اکای نو سفر رقم یک رقم درا جونی رقم دو کدو میزنه او شا رقم شاش نشونده دگه ای هفت میدین همه تونده بود بوری اولی به اکرام اکای جونی 800 روبل میمونه جونی 800 روبل میمونه اکای جونی ما اکای سفر 100 روبل دوری راکت هم میکنی 100 روبل دیگر راکت هم میکنی اکای اکرام 5500 بود اکای جون 500 میمونه
میریم داش رقم 7 میریم که دوی میزنه و شما اکای سفرجو صد دیگر راکت همه تون دا بریم گل بار اومد از زمین 1200 رو شو عجب گلی نازنین دید که وضعیت ها بردین باز در اومد در زمین همه تون دا بریم شیر کنم و او میگه میریم این نرسیم شما ده ما همه تون دا بریم او میگه میریم این نرد بینیم اکای سفر صد دیگه باید تاکل خیلی بینیم هفت یک دو سه چهار پنج شش چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش میکافونو با رقم هفت قدم میزنه اوشک جون شما 1200 بود هفت 11 یک 22 اکای جونی 23 دا 4 22 5 11 6 20 او شام گیم چورا با 22 اکای جونی دو سه را بگیری جونی دو سه را بگیری جونی دو سه را بگیری براتم تمام دو سه اخته اکا جونی مایوس پاس شاید رو بود دست ما دوری اکا جونی ما خودم میرم شاید رو بود همه تون دا بود بودی پیشه همون میگه نمیدونم چانسون بود اکا صفا 100 مینوسی اکا 100 مینوسی راکت اکا هفتال باشه راکت اکا بازی کنی راکت اکا یا میگید کیوز با می اکا میگه عشب کشی یکی همون کارتا در ما می اومد ما میزدیم هفتال اگه اکا راکت اکا میریم در 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 میریم داشت اکا اکرام جون 5 7 شیر پلان 4900 نمونه اکای سفر راکت هم اکنی اکای جونی 600 روبل نمونه اکای کی عبدو 1400 روبل نمونه همه تون دا بود بوری پیش همی اکای سفر جون 800 روبل نمونه 800 روبل آمد اکا 1100 روبل داری کدی 100 مینوس اکا 800 روبل داری 5 11 شش کنم 11 7 30 1 20 2 23 11 4 20 او شام گیم هفته باسی رقم هفت باسی اوشی چوابتا همه تونده بود بودی پیشوی اول میگه میریم این نکن بدیم این همه سرگران کنم بود روشن کنم اوشی چهار رقم هفت باسی همه تونده بود بودی پیشوی شرکن بود بودی پیش اول میگه میریم این نکن بدیم شما دست بیم
شما شیطان رو میریم درس 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 میریم درس شیطان رو 4 7 اکا اکرام 4300 بود 5300 بود میمونه 5300 اکای سفرجون 600 بود میمونه اکای جین 400 بود میمونه عبدو 1300 بود میمونه اما توندا بود بری پیشه میدیم شیطان بود اکامیا 20 اکامی 2 10 اکامی 3 20 اکامی 4 20 اکامی 5 20 اکامی 6 20 اکامی 7 11 21 وارشی 11 10 21 بود صدر وارشی در کوی ما صدر وارا کجونه ما 200 روبلی سویبوی رقم های 1 2 7 6 سویبوی رقم های 7 2 1 6 اکوی ما 200 روبلی وارا 1 2 7 6 اکای صفا 6 1 7 2 7 2 7 2 اکای جین 2 اکای اکرام جو 7 اکای اکرام رقم 7 اکای جین جو 200 روبل میمونه اکای سفر جو 6 1 ادرو وارده اکای جو نیما 200 روبل میمونه اکای اکرام 700 رو وارده اکای جون 500 میمونه همه تونده بود بوری شیطان گو رقم 3 نشون رو دگه 4 میکشید 3 نشون رو دگه 4 میکشید دل بارمان در زمین عجب گلین و زمین دیستی وضعیت و وزین باز دارم 1200 روبل قدمید میزنی او شما همه تونده بود بوری پیشوید اوه اکا 7 5 اختار اوه اولی برو کامرا نکنم اکا 2 3 جینه 1 6 اکای سفرای 4 عبدالله 4 5 6 2 3 4 5 6 1 2 نکه خونم و رقم 4 1200 روبل شو رقم 4 22 رقم 5 10 رقم 6 32 رقم 7 11 رقم 1 20 رقم 2 10 رقم 3 اوشی چهار رقم 6 با 32 اوشی چهار رقم 6 با 32 1200 روبل شو اکای سفر جون اوشی چهار همه تونده بود بوری تمام bu navi şaka şansın doğru خدمت 1400 bu raket anlatıyor. شما دیگه ما شما
Tamam buna bir şaka sıktan روی میکنم اوکی دیگه آکای جینم یا ما وقتی موقعی تمام بشینیم اکای اینجا سفر بونوی 1400 اکای اکرم 5100 عبدالله رو هم همینجا اکای عبدالله اکای عبدالله رو هم همینجا اکای عبدالله همینجایی انا کد ما اکای اکرم برخم تونکو خیلی بازی خوله تمام اکای اکرم جون قبل نیست اکای جون 5100 اکای اکرم اکای اکرم جون 5100 می نویسیم اکرم اکای اکرم 5100 رو بود نه اکای جون انا کما یا رقم را تقسیم کنیم اکای جین دو سه اکای کی چو تمام اکای من مرحمه اومده اکای من کجنه بازینگر مرحمه 1765 1765 1765 1765 1765 1765 1765 کجنه من 1765 کجنه من 1765 مرحمت اکنم پیمان 1765 1765 1765 کجنه من 1765 1765
5 6 7 1 منتجونه ما مرحمت میکنیم 5 6 7 1 رقمای 5 6 7 1 5 6 7 1 مرحمت میکنیم رقمای 5 6 7 1 5 6 7 1 اتجونه ما باز این رو مرحمت میکنیم شیر پلنگو 5 6 7 1 یکی میگیرد خوبی 5 6 7 1 5 6 7 1 5 6 7 1 اتجونه ما 5 6 7 1 5 6 7 1 5 6 7 1 5 6 7 1 5 6 7 1 5 6 7 1 تجربه ما کی میگه 5 6 7 1 6 7 1 تجربه ما 5 6 7 1 تجربه ما 5 6 7 1 شما در کوی ما تجربه ما شما ده 5 6 7 1 5 6 7 1 تجربه ما 5 6 7 1 5 6 7 1 از کوی بزرگان مرحمت 5 6 7 1 شما در تجربه ما رقم و 1 5 7 6 1 5 6 7 در تجربه ما 1 5 6 7 1 5 6 7 در تجربه ما رقم ویدیو 1 7 6 5 شما در کوی ما مرحمت میکنیم اکه جنوی ما رقم و 1 7 6 5 خولیه مرحمت میکنیم اکوی ما شما در کوی ما مرحمت میکنیم شیر پانم شما در کوی ما اکوی بودینگر بوشم مرحمت رقم های 5 6 7 1 شما در کوی ما
5 6 7 یک اکجانوی رقمی گل بار آمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزین باز در آمد از زمین مرحمت اکجانوی ما مرحمت میکنه رقمار خالی اخوی ما اکوی با دنگر مرحمت شما در اکوی ما اکوی با دنگر 1 7 6 5 1 7 6 5 مرحمت میکنیم اکوی ما اکجانوی ما مرحمت میکنیم شیرپناه ما 1 7 6 5 خالی او اکای سرور 6 7 اکای سرور جون 6 7 شما در کمان 1 7 1 5 کی میگیره 1 5 هیچ که نمیگیره شما در کمان مرحمت شما در کجانوی ما یک 5 کی میگیره براتون اکوی ما 1 5 کی میگیره مرحمت میکنه رقم 1 5 اکجانوی ما اکجانوی ما رقم 1 5 گل بر آمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزمین باز در آمد از زمین رقم 1 5 کی میگیره اکوی ما 1 5 اکجانوی ما 1 5 کی میگیره اکای سرور جون کوزی نمیبینی کوزی نامده اکجانوی ما 1 5 هیچ که نمیگیره 1 5 اکای سرور جون یا سپشن یا مالی کنی و جانس مو 1 5 کی میگیره شیرپناه ما 1 5 کی میگیره اکوی ما رقم 1 5 هیچ که نمیگیره اکوی ما الو اوه مال رقم 1 5 هیچ که نمیگیره 1 5 هیچ که نمیگیره که سرور چند سو پارفته که سرور رو شون پو نامو که سرور جون چند سو پارفتگی او که سرور جون سو دو جی نامو ده کمابش که اکه سرور اومده اکه جین ده سه داری اکه جا نیمه دو سه اخته اکه جا نیمه آ میشه اکه عبدو
1200 میمونه. انا که جین 200 داشتی او شده سروار سروار 6 و 7 او شده. رقم 1 و 5 اشکال نمیگیره. رقم 1 و 5 اشکال نمیگیره. تجربه ما رقم 1 و 5 1 و 5 اشکال نگیره. 1 خونه کشن خونه شد کننده میده. چی را گیری مدکا؟ اکه سفر جو؟ تمام 1 و 5 اخیده دکتر رکت نمیکنه. 1 و 5 اخیده دکتر رکت نمیکنه. 1 و 5 اخیده دکتر سومشه رکت نمیکنه. اکه سفر سومشه رکت نمیکنه. اکه سفر جو خیلی او شده شونه داره. اکه سفر جو نیما او اکه سفر رو اکه سفر جو 1 و 5 اکه جو نیما 800 روبلی دیگر میونه. همه تونده بود باره شروع شرپانو او میگه میگه من نفتون رقم 7 بستیا رقم 11 رقم 2 11 رقم 3 20 رقم 4 12 رقم 5 بستیا رقم 6 20 بستیا 300 روبلی وارا مرحمت اکوی برادرو مرحمت 300 روبلی سویگو رقمو اکه سفر 1 و 2 اکه سفر 1 و 2 300 روبلی وارا سویگو رقمو ها رقم 2 3 6 2 3 6 اکه سروار اکه جین 2 و 3 پاستر اکه جین اکه جین پاستر اکه جین رقم 2 دواره پاستر شد فلان جین اکه جین پاس بوشا پاس بنویس اکه جو نیما 2 3 4 اکی وگیره واره 300 بلا 2 3 4 2 3 4 اکه جو نیما مرحمت واره 300 بلا رقم 2 3 4 اکه جو نیما اشکنه میگیره میره و رقم 6 هر دین همه اکه دا میکشه 5 7 5
Akay ki rakam خطاب دارم akay سفر rakam 5 بدارم وارد ایسکنم دویا یا ده هر rakam یک تا یا ده هر دو کشیم آه 300 بوله برا 2 3 4 6 تمام این رقم یک تمه دارو سه یا چورا سه خولیا یا چورا برات ها arka ya rakam میگیریم تمام بریم شیر کننگو حوض یا چیابین ما تمام رقم 5 7 برا کدنگی 5 نشان داد شیر کننگ 7 میدیم 5 7 برا کدنگی شیر کننگو 7 1 3 5 7 3 این رقم 4 شیر کننگ 4 5 7 4 نه 7 1 2 3 4 5 6 9 رقم کی بازی نداره 3 رقم akay محمد سونتا پارتو akay سفرجو 500 روبل دونو akay محمد 300 روبل راکتا 1000 روبل میشه 1 2 3 1000 روبل کده میزنه اوشا akay محمد سوما میپرسه محمد سوما میپرسه akay جون ما همه سوم پارتو او کخینا akay جون ما محمد 100 روبل دیگه میمونه رقم دوباره بود اکا ندروارده akay محمد رو واردگه 1000 روبل او شوا رقم ها 20 رقم 4 akay محمد برای 300 روبل 1000 روبل بگیشه 21 4 akay محمد 20 5 11 آش ها میگیم 5 رقم 1 و 21 آش 4 تمام اکاخی رقم 4 خودت بود اکا 20 برام 20 11 2 20 21 آش ها میگیم رقم 1 اخی اکا جون ما رقم 1 آش ها میگیم اکای جیم پافتوری اکای سرور پافتوری سرور جیم پافتوری اکا چوری خودت پافتورا سرور جین پافتوری سرور جین شیر پلانگو اکای سرور اکای جین اکای سرور اکای جین پافتوری اکای سرور اکای جین یه مرد اکای خوب پافتوری اکای نه اکای جین اکای سرور شیر پلانگو 2 3 6 7 کی میگیره 2 3 6 7 کی میگیره 2 3 6 7 کی میگیره رقم 2 3 6 7
دو سه و شش هفت دو سه شش هفت دو سه شش هفت دو سه شش هفت شش هفت دو چی میگیره شیر پرنگو رقمای خولی شش هفت دو دو شش هفت خولیه سه پنج دو شش هفت خولیه رقمای دو شش هفت خولیه دو شش هفت خولیه شیر پرنگو دو شش هفت دو شش هفت حکای صفا 1300 روبل میمونه عبدو 1000 روبل 1100 روبل میمونه چه پرنگو دو کی محمد آقا شده محمد رقم سه آقا شده رقم دو شش هفت دو شش هفت دو شش هفت دو شش هفت رقم دو شش هفت رقم دو شش هفت نکوی بزینگار باشه مرحمت است جنوی من دو شش هفت مرحمت میکنیم از جنوی من در کوی ما مرحمت از جنوی ما مرحمت میکنیم از جنوی ما مرحمت میکنیم رقمای دو هفت شش دو هفت شش از جنوی ما رقمای دو اکای مراد هفت شش شما در اکای مراد جان یا اکای جنوی ما اکای مراد راکت هم اکای مراد جان راکت هم میکنیم میکفونیم میریم داشت شما در اکای ما کارتور شروع داریم تیورا رقم دو میکشم دو سه چهار پنج شش هفت یک دو اوه اکای سرجنال و علیکم سلام اکای موجود میریم رقم دو خولی اکای جنوی من رقم دو اکای رقمگیر مرحمت رقم دو خولی او میگه میریم این نه تا زنده و سربلند و خانوار و شرط رقم دو خولی اکای ما اکای کی
اکای مرود 300 میمونه. میریم دالشی رقمی درش که نمیگیره. رقمی درش که نمیگیره. رقمی ده خولیا 10 3 20 4 21 5 11 6 22 7 20 یا 10 او شام میگیم 6 بار 22 خدمت میدم. خمیشش او شش اکای محمد تاختوری محمد تاختوری اکای محمد تاختوری اکای محمد تاختوری اما رقم درایش که نمیگیره. او شام میگیم رقم ششه اکای سونتا رکت تاختوری شما در توزن همه تونده بوری شیر کنم و بوری پیش او میگیم این نارتون رقم 7 1 2 5 6 7 1 2 5 6 7 1 2 5 6 اکای محمد یعنی 400 بوده اونا اومده که اکای مرود 700 بوده اونا اکای سفرجون 1100 بوده اونا اکای عبدو 1000 بوده اونا تو رقم درش که نمیگیره اکوی ما همه ها 3 ترینکا همه ها 20 رقم 2 بسیار کروچی ایسش دروغ رقم 3 11 رقم 4 10 رقم 5 12 رقم 6 او شما میگیم 7 با 3 دما میریم رقم 7 او شواکه جون با 3 دما ساکای رقموی دو خولی رقمی درش که نمیگیره که رقمی درش که نمیگیره رقمی درش که نگیره اگه کار مویستیم زیادش میکنم رقمی درش که نمیگیره که رقمی درش که نمیگیره رقمی درش که نمیگیره که جنوی من رقمی ده دوازی سادوله خولی که جنوی من مر همان میکنیم اخوی ما مر همان میکنیم رقمی ده خولی شد کنم رو همه تون بود باری پیش شوی اون میگیم رقمی درش که نمیگیره اخوی ما رقمی ده خولی که جنوی من اکای مرود 7 6 2 اکای مرود جون 1000 بولد اونا 1000 بولد اونا اکای سفر جون 900 بولد اونا اکای محمد 300 بولد اونا اکای عبدالله 900 بولد اونا همه تونده بود بوری اکای مرود درم اکای همه یا رقمی 2 11 رقمی 3
سه تا ترینکا ولی رقم 4 22 رقم 5 21 رقم 6 21 رقم 7 او شما میگیم 3 با 3 تا ولی 3 با 3 تا ولی دوش اما خونده بود بودی که آوز میگیم بدیم این نارتون بینیم 3 با 3 ولی دوش شما 2 پاس رقم 2 را کی میگیره که جنوی ما رقم 2 اکبر بوزینگر باشم و همه رقم 2 خولیا رقم 2 خولیا که جنوی ما اکبر بوزینگر باشم و همه رقم 2 خولیا گل بر ما در زمین 2 1 کنه اولو رقم 2 1 کنه اولو که سفرجون یک فرن سر داری 700 میمونه که مراجون 1000 داری هجا نیمه 800 میمونه که محمد 800 بود میمونه که عبدو 900 داری شیرپرن 700 بود میمونه همه تونده بود بودی بیدین درسی بود و پیش رقم 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 12 رقم 2 11 رقم 3 22 آشا رقم 3 را 22 بانید آمو میگه میریم نه کنیم گل بار ما در زمین عجب گلی نازنین دیست که وضعیت ها وزبین با تو پس رقم 2 را کی میگیره اکا جنیم رقم 2 را کی میگیره اکا ما رقم 2 را کی میگیره اکا جنیم رقم 2 خوله شیر کنم رقم 2 خول یا اکا جنیم شما در اکا ما همه میزنیم رقم 2 را ایش که نمیگیره بریم دارشی بولشی با رقم 4 5 11 تمام ایکون 4 بول میگم میشه اکا بخدو بیو که همه اکا اکی محمد جون شیر پلان بیو اکا جونی ما این همی کنه بورمون اکا این 800 داری شیر پلان 1400 بنویس اکا ما راکت هم میکنیم اکا رقم 2 و 3 خوله اکا عبدو 700 داری شیر پلان جون 600 میمونه اکای مروجون 600 میمونه اکای سفرجون همی حوزی روید میکنیم رقم پاکم اختن دوالگی مکا اکای کی بنویس همی حوزی روید میکنیم رقم پاکم اختن دوالگی مکا اکای کی بنویس صد بول بازی نکنیم اکا بنویس میره صد بول بازی نکنیم اکا بنویس میره نه بیا بنویس بیا
اکای محمد همین میدونی که اکا میره خودت با هم بگوی کنابرا و خیم نمیزنی اکا 1300 رقم 4 22 رقم 2 خوله شیرپلنگو 20 رقم 3 نمیگیره 10 7 2 20 یا 10 2 20 3 20 او شود 4 و 22 4 او شود 2 و 3 را کی میگیره 2 و 3 را کی میگیره اخوی ما 2 و 3 را کی میگیره اکای سفر 5 دو حالی تمام اکای 4 بار میبریم تمام اکای کی بلندش راکت آوز راکت آنکه آواز بشاد بود شون اخوی ما Atanda boru köşe avu demiri. Oxra karta kava çor tabu. Daş nemiشه vaqta. Çor tabu. Daş nemiشه. Kami bakar. Siyah buna karta yakın. Siyah ama kaçın. Neden daş? Akay safar. 600 روبل دنیا اکای مرود 400 روبل اکای محمد رافی شیخان اکای عبدالله 1100 روبل همه تونده بور شیخان کو بریم داشت یک کتابنا نوشت بگم نمره تخشا تو قبل نوشتم 5 6 رقم 2 چند خوله 5 بدای رقم 5 3 خوله شیطان ده رقم 5 3 خوله جنوی ما 7 33 رقم 1 10 رقم 2 11 اوه کاکا 5 ده علی چای کاکا 20 4 20 او شام میگم هفته بستیم یا اکا جنوی ما یا لحظه میرسیم که اکا خیلی بوزی به معنیش رسن دو رقم ها گشتم او شا رقم هفته اون بست اکا جنوی ما اکوی ما رقم های خولی رقم 5 3 را کی میگیره اکای سفر با کدام بازی میکنی از به آدم اکوی ما از به 6 7 اکای مرود رقم 4 عبدالله چند خطی بازی میکنی 1 2 3 5 خطی 1 2 3 5 خوله با کدام بازی میکنی هم 1 2 3 5 خوله با کدام بازی میکنی 1 2 3 5 خوله 1 2 3 5 خوله
با کدام باز میکنی؟ 1 2 3 5 خدا. یک دو سه خدا تمام بدیم داشت. هرکه سفر 1 2 3 خدا او شده. هرکه مراجع 800 روبل میمونه. عبدالله 1000 روبل میمونه. میریم داشت شیخان رو. 1 2 3 هرکه سفر 5 خدا. 5 کی میگیره؟ 5 هرکه مراد. هرکه مراد رقم 5. اوه سه بر سه میجنگن در کوههای مو بر طرف یکدیگریش. شما در کوی شما در همه خونده بود برید. گل برآمد از زمین عجب گلی نازنین. 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 هرکه مراجع 5 هم خیلی در کجانیم 700 روبل نو. همه تون در بود برید. هرکه کشیده موجه. یا 22 2 12 3 11 4 20 5 11 6 10 7 او شام یک همون یکتون کشن نشون دادی. یک همون یکتون کشن نشون دادی بود که همین ماییم چی؟ همین گفتی همین یک بیان یکم همون یکم گاه بانگی همین نگرم که دیگی یکم ها بگم علاوه چشم هم فرسو را گیری شما در کوی ما شما در شیر کنند شما در همه تون بود بوری او میگم نه کنیم عبدالله تافتاری عبدالله گولی کشم چخیلی کشم 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 4 5 6 7 1 میریم داشت. هرکه سفر جان 300 روبل نیونه. هرکه مراجع 400 روبل نیونه. هرکه عبدالله 900 روبل نیونه. همه تون دا بود بوری. رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 رقم 6 11 رقم 7 20 رقم 1 12 21 شیر کننگو اوش ها میگیم با 21 رقم 4 رقم 5 میدیم. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزنی روز برآمد بر زمین. همه تونده بود باری پیش او میگیم میدیم نرخون میدیم شما در توی شما همه تونده بود باری پیش همه نرد سه گلی
همش گل میکشیم اصلا. همش گل میکشیم. با دو رقم چیه اکیدم. همش گل میکشیم شیخ کنم. 5 6 7 1 2 3 4 6 7 1 2 4 5 6 7 2 3 4 دیده که خلاصاتون برو ورده میریم داشت اکای سفر او شدی اکای مراجعون 100 روبلمون اکای عبدون 900 داشتی 1402 آنا که میریم رقم 5 5 33 6 22 7 11 1 22 23 او شما میگیم شیرپنگا 5 با 33 رقم 5 او چوا آتای کی پافتوری سفر پافتوری آتای سفر پافتوری آتای سفردون پافتوری آتای سفردون پافتوری شما دکوی ما اکوی بودیجا رو شما مرحبا رقم فولی یک سه پافتور راکت رقم دیره کی میگیره اکا جنوی ما رقم دیره کی میگیره اکای مروجون هستش پافتوره 5 6 7 اکای مروجون 5 6 7 پافتوره اکای مروجون شیخ پنگو رقم دیره کی میگیره رقم دیره کی میگیره ایو اکا باید رقم روزی میکنه اکای مرو ایو اکا باید رقم روزی میکنه تمام اینه ده ای اکا شکر ده ای خودت اکای سفر اکای تمیکنیم یک سه اکای مروجون 100 داشتی اکا جنی ما 400 دیگر نمونه اکای سفرجون 800 دیگر نمونه اکای مرود 400 دیگر اکای عبدالله 4 ده اخته 45 1200 میریم شیرپا اکای سفرجون اومدی اکای سفر اومدی اکای سفرجون اومدی اکای سفر اومده باشی میریم شیرپا رقم 5 10 رقم 6 20 اکای کی اومدی؟ اکای سفر همونجایی رقم 7 بی 20 اکا جون رقم 11 رقم 2 23 رقم 3 11 رقم 4 20 درا آش ها میگیم درا با میگیری عبدالله عبدو درا با میگیری عبدو دو پافتورا عبدو دو پافتورا عبدالله
آخه کم نگرفته بودا میگی چی هم چیز بوزی کنن با هم دوستان سه چون هفت یازده 7 یازده میریم دارچ آخه صفا شایسته آخه مروجون صدر بود عبدو 1600 بود میریم دارچ 3 20 4 10 5 11 7 11 7 21 22 30 o şara kandıra başı bu paftura Abdullah bu paftura Akay Murodjon pafturi Akay Murod pafturi Akay Murod pafturi Akay Murod pafturi Tamam Akay Akay Safarjon 400 بود Akay Murod 200 raket emekli Abdu 2000 بود 2000 بود raket emekli mahkum raket emekli şey panu koyma raket emekli mahkem rojo Akay Murodjon raket emekli şet balan Akay Murodjon raket emekli Akay Murodjon raket da Akay Murod ajdad emekli میرین şey panu Akay nemikonه میکنم tamam 3
3 4 10 5 10 6 20 20 1 21 2 22 o şava sera bas. De pastora. Rakam de pastora aldı. Rakam de pastora aldı. Akay ki gidiyor şimdi Murat. Akay Murat gidiyor şimdi. Akay Murat. Akay rakamgir neyse şeytanı. Akay rakamgir boşan var ama. 4 5 6 7 2 3 Nereden danışın? Akay Safa. Ya gitse akacan ima. Her saat bulamıyorum. Akay Murat. Raketa. Nüsü dışa. Akay Abdu. Hazır her saat. Rakami haf şaş panca kime girer? Haf şaş panca. Aklıma kime girer? Rakami haf şaş panca. Aklı rakamgir haf şaş panca. O akay dilşod rakami şaş. Akay dilşodjon rakami şaş akacanima. Akajon raket ham eknem. Akay dilşod. Şaş panca kime girer? Şaş panca. Akay dilşodjon şoma da akacanima şer falan. Şaş panca kime girer? Şaş panca hiç kana girer. Ey. Haft panca hiç kana girer. Kıvama gidemiş tutuyor. Akay olmadan akay dilşod raketa. Rakami şaş. Haft panç خله akacanima haft panç. Agam aka boşayda marhamat barakamı haft panç. Gül baramad az zamin. Akay dilşod kuraketa ki haft panç خله akay tiger. Haft panç خله aka haft panca megri akay tiger. Akay tiger haft panca megri. Haft panç. Omad. Akay dilşod 500 bulunur ona. Akay tiger omad. Akay tiger. Akay tiger ima. Haft panç. Raketa. Omad akacan ima. Ama tunda bul peşe avum egen benim en dar ton binu. Zinda u sarbaland خانوار باشه. akacanım akay tiger ajdan nemedim. Kul baromad azami. Acab buli nodani. Did ki vaziyat ha vazbid. Ol daromad azami. Ama tunda böyle peşe bir şey falan bu. Böyle peşe alınmadığım ve ne yapmadığım şu an yaptığım.
شما در ما دل بار اومد از زمین بگیم عجب گلی نازنین بگیم دید که وضعیت ها وازبین بگیم باز در اومد در زمین شما در ما Akar tiger ajda nüklemeyin Akar tiger ajda nüklemeyin Ama tonda bul peşe au bege mere na ton binu Şoma da aklıma şoma da Akar tiger asmu şoma da karam Akar tiger jo now in asmu doma da kajon yasım Akar tiger jo 800 ruble دیگه بریم همه تونده بوری پیش بروی او مگه میریم نه تومینون رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 12 رقمی 2 22 از میشود کردین همیشه 20 o şam again 22 lira de ba 22 o şama de paftora şey kanam de paftora Abdullah rakam de paftora مقصد اکه ابرو دا کنسا میبریش اکه مقصد او جینه او دا واسه بتمشوز اکه یک خونه زنه اکه جون بو پاسش نکنی که او خولی بریم اکه مقصد بریش اکه در رقمه قطی بگیریش نه بریش اکه اوز بتش نه اکه روزی کنه 3 4 5 6 7 1 نه وقتونده پیش ایکون بری او مگه میرین Akar tiger jom 600 Akar disho jom 500 400 Akar safar jom 600 Akar muro jom raf konum Akar dilsho da ne sondu dilsho Akar Abdullah Abdullah 2200 تو 800 2200 برای 2800 داشتی دو کارتا تموم شد 3 31 4 23 5 10 6 21 7 20 1 10 2 آشا میگم بسیار رقم سه حکم آش 4 بسیار ana akay cin selama giri edrama giri akay cin drama giri akay cin rakam drama giri cin drama giri cin
سونتا پاک آقا سونتا راکت اکتا جونی ما همتون را برو شیر کنم آقا مگه میریم نفتون اینجا سربالند خانوار باشه جونی Hoca tacondes ne kemmiş vadi Ozira jannes ne kemmiş vakar. Şor san şaş se şor san şaş şaş yaz. Rakam tarakmış ne makam şu na vakar rakam kuş. Nerem daha şarkı tigircom. Çor sadr bulunuyor. Akay dil şo. Se sadr bulunuyor. Akay safar. Hazor bulunuyor. Akay ki Abdullah. Doğu sadrını. Akay cin raket hamekne. Akay cin sun taparto. Akay cin sun aparto. Akay cin sun taparto. Akay cin sun raket. Akay cin sun aparto. Merem dars şey falan. Merem dars. Akay cin. Akaya konin konve semoz meşe var. Koz yara na hava rakamı poşu. Akay cin. Ma başa cin. Akay cin. Akay cin şer falan gizli. Vatamın doğru akay. Çıkımın doğru bakıda akay. Ha bak akay cin. Ol be akay. Akay cin. Cin şer falan sadr bulunuyor ona. Ha bak ona bunu doğru. Çor. Yolda. Panç. Sivse. Şaş. Bist. Ha. Bist. Ya. Da. Dı. Yozda. Se. O. خود او شما پنج بسیچه اخجل ما پنج بسیچه او شما سمگل بارو ما در زمین عجب گلی نوزنی دید که وضعیت و وزبین بازد ما در زمین همتون در من بروشه او مگه میریم نهتون ببینیم زنده و سربلند خانواباد باشه توی مز زنده و سربلند پیروز فیروز باشه همتون در من بروشه او مگه میریم نهتون ببینیم شماده hava peş buri avuma gelmedi şaş yardı se şortan şaş se şortan şaş yardı se şortan merem daş şey falan go merem daş akay tigircom panj ha akacı ma haş sadr bulunuyor akay dilşot şer falan de sadr bulunuyor akay safarcom Hazor rubl budi akajoni ma 800 rubl neuna. Akay ki jinjo 800 rubl neuna. Akay Abdullah 2000 neuna. Hamatun da bu barış yapan bu merin daşı. Rakami şaş. 24. Rakami haf şey falan bu. 20 rakami ya. 12 rakami 2. 20 rakami 3 şey falan. 10 rakami 4. 11 rakami 5.
خاطر او شاه میگن رقم 6 با 22 رقم 6 اوست شاه که جونی ما گل برام در زمین عجب گلی نوزمین دید که وضعیت ها وزبین باز در ما در زمین او شاه که جونی ما صدا میزنه و شکلی کنه شیر همه تونه بود وزیفه شوید او میگه میریم این نرتون بینیم زنده و سربالا باشه هفت یک دو سه شش هفت یک دو سه شو پنج شش سه شو پنج شش میریم باشی اکای تیگر جون شایسته رو بلنیم اکای دلشو جون نه شایسته هشته هفت رو بلنیم اکای سفر شایسته رو بلنیم اکای جونی ما اکای جین 700 رو بلنیم اکای عبدالله 1900 همه تونده بود دوری شیطانگا آقای میگه میریم 7 10 1 22 2 10 3 24 11 21 5 26 کی باشه کوی ما او شما میگه رقم دیره با 22 او میگه میریم این نکنیم گل بار ما در زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین باز در ما در زمین همه تونده بود بوری اکنیم ما همه تونده بود بوری او میگه میریم نکنیم شما در کوی ما شما در شیر پاهنه همه تونده بود بوری یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت رقم 1 با 22 رقم 1 با 22 زد اکای تیگر 600 داری 400 میمونه اکای جونی ما اکای دلشد 600 میمونه اکای سفر 1000 روبل میمونه اکای جونی ما اکای جین 600 روبل میمونه عبدالله 1800 روبل میمونه رقم 1 با 22 زد شد کننده و رقم 2 21 رقم 3 20 رقم 4 شد کننده 12 رقم 5 21 رقم 6 21 رقم 7 12 10 رقم 1 خاک خنک 20 21 21 21 200 بولی وارا شیر کننده 200 بولی وارا اکوی وارا 200 بولی وارا سایبوی رقمو 200 بولی وارا رقم 3 4 5 7 1 3 4 7 4 وارا 200 بولا 4 وارا سایبوی رقمو عبدالله 1600 بولی میونا درو اکای سفر جون رقم 1 شاید رقم 1 ایو اکای 800 بولی میونا رقم 7 3 اکای تیگر رقم 7 200 بولی میونا رقم 3 رقم 3 رقم 3 رقم 3 اکای سفر دو رقم دوشه 1 7 1 3 ایو اکای 600 بولش میمونه بریم داشتی رقم 1 دو نشان رو داگه رقم 3 بریم کدوی میزنه اوشاکی جان شاه 1200 بود اون مگه میریم این درخت میبینیم گل برا ما در زمین عجب گلی نوزمین دید که وضعیت وزمین گل برا ما در زمین شما رقم شما همه تونده بود بوری پیشه اون مگه میریم این درخت زنده و سربلند کنه بود بسته شما چه کنم شما اون میگه میریم این نرتون شما در شما در 3 4 5 6 7 1 2 3
شش هفت یک دو سه چهار پنج شش هفت دو میریم رقم سه شیر کنم 1200 بلاش رقم سه 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 12 رقم 7 20 رقم 1 11 رقم 2 11 آش ها میگیم 1200 بود رقم 4 رقم 4 آش شواسته او میگیم میریم این نه ببینیم شما رقم 1200 بود رقم 14 آش همتون با بود باری پیش اوی شیرپان بود باری پیش او میگیم میریم این نه ببینیم شما رقم همتون دا بود باری پیش او میگیم میریم برمان در زمین عجب گلی نازنین دید که رجب و وزمین باز درمان در زمین همتون را بود باری شیر کنم او میگیم میریم نرد بینیم پنج شد دو پنج شش هفت دو سه چهار میریم داشتیم اکای تیگریان آقا شدیم اکای دلشور 500 بولد اکای سفر 400 بولد اکای جین 500 بولد اکای عبدالله 2700 بولد 700 بود همتون دا بود بولکش او میگه میریم نهارتون بینیم رقم 5 20 رقم 6 افرما نزد پس تمام افرما 31 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 آش ها میگه رقم 6 با 30 با 31 6 با 31 آش شواسته همتون دا بود باری پیش اوی اکای تیگر 7-5 خلی اکا جانوی ما اکای تیگر جان خوش اومده اکا جان ما 1000 رحمت که اومدی بوزی کرده چیم 7-5 مامین تمور 7-5 میگیدی مامین تمور 7-5 میگیدی 7-5 کی میگیره خوی ما 7-5 رقم 7-5 اکا جانوی ما رقم 7-5 کی میگیره اکا جانوی ما رقم 7-5 خونه مرحمت میکنیم بسوی رقم 7-5 او میگه میریم 7 1 2 7 اکا جانوی ما 7-5 کی میگیره اکا جانوی ما 7-5 کی میگیره میریم دارشی رقم 6 زد شد پلان 1000 بلده اونا 7-5 میگیره اکای سفر جون 100 بلده اونا اکای جین 400 بلده اونا اکای عبدالله 2600 اونا 7-5 هیچ کنه میگیره شیر کنه رقم های 7-5 او میگه میریم این بینیم رقم های 7-5 هیچ کنه میگیره که جانوی ما رقم های 7-5 رقم 5 اخید شیر کنم سوما راکتا رقم 5 اخید دکه ما رقم 7 رقم 5 رقم 7 رقم 7 اکای دیلشور جان رقم 7 عبدالله سونتا پا محمد سونتا پارتو اکای دیلشور 6
شش هفت آخر اکای دلشاد هفت تا داخلت گرفتم بلا اکای عبدالله داخلت بگیرم تمام اکای عبدالله هفت آخر داخل ما 2500 دو عبدالله گرفتم اکای بای کن دا تو میگیرم اکای محمد شما میپرتوی محمد اکای محمد شیرپلان شما میپرتوی اکای جانوی ما شما را میپرتوی محمد اکای محمد اکای محمد تمام آخی شما نمیپرتوی اکای شما نمیپرتوی شما نامده اکای بعد ای کن اکای محمد سون تا نمیپرتوی اکای اکای عبدالجان 2500 موند نامده سون تو مکاوزی اکای دیشو دایی کن رقم هفت آخر اکای جانوی ما شیر پلنگو اکای جانوی ما اکای محمد جان سومد نامده شیر اینار تاغو جان سومد نامده ای 5 یک کن دا دلشاد دا خود حساب کنم 5 تا سومی یک آمدن اکای دلشاد 5 یک کن دا خود حساب کنم سومی یک آمد با مینوس میکنم اکای او به کی اومد نه اومد محمد سومد اومد رقم 5400 رو میمونه تمام داخل حسابش کردیم محمد سومد اومد 500 رو هفت 22 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 ورد رومان ها 22 300 دولی برا سرازا کجونو سرازا میگه میدریم بازی ها بریم اکای کم ترا کایف نمیخوی بیا میریم شیر پرنگو ورد روها سوی بوی رقم ها 300 دولی برا اینا رقم 2 اکای جین جون جین 100 روبلی دیگر میمونه سرازا اکای دلشاد رقم 6 اکای دلشاد 1000 دوری اکای جانی ما 700 میمونه میریم دارش اکای عبدالله رقم 4 شیرپلان 2200 میمونه اکای جانی ما با کی دراماد با کی اکای سفر جان 1 اکای جانی ما 200 دوری اکای جانی ما راکت هم میکنی 400 دیگه سراز اکای سفر جان 400 دیگه راکت هم میکنی رقم 7 کشه نشان دادم رقم 1 میره 1800 بود او شوا اکای سفر جان سراز 400 بود راکت او میگه میریم نه شما دیگه مازل بارما در زمین عجب گلی نوزانی دید که وجهات تربای باز دارما در زمین همتون نبود گوری شیرپناهو
همتون بود باری پیش اون میگیم میریم نهاتون بینو شما ده اقناق شما ده همتون بود باری پیش گل برامد آزمین عجب گلی نوزمین دیک تو وضعیت وازین باز دارم در زمین اون میگه میریم نهاتون بینو شما ده ما یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش اکه سفر سومشا راکت میکنه 400 روبل 1800 اکه سفر جا نیما سود اومد اکه جا نیما 600 روبل دیگه در دست ما داری اکه سفر اومدی اکه سفر اومدی 1800 روبل اوشا اکه سفر همینجایی سفر اکه سفر اومدی اکه سفر اومد شیر پلنگ اکه سفر رقم 20 رقم 2 شیر پلنگ 23 رقم 3 20 رقم 4 30 رقم 5 11 رقم 6 20 رقم 7 خاک او شام میگیم رقم 4 باسی 1800 روبل اوش شام رقم 4 باسی اوش شوا کنیم او میگیم میریم نارو بینیم رقم 7 چه کنیم اکثر شما در ما 1800 روبل اوش شوا 7 پاس 7 تاکه دیشو 6 7 تمام آخه جون 6 7 خودت اوش شوا او میگه میریم ناخون میریم شما در ما میونه میبریم شیطان میریم باشی پنج شاش هاف یک دو سه چهار پنج شاش هاف سه چهار پنج شاش هاف یک دو سه چهار میریم داشت اپوی ماما یا هم نوشتم میریم داشتی عبدو اکه عبدو شیر پلان 3900 روبلت میمونم رقم 4 اکه عبدو اکه جین حالا همینجا میریم اکه سفر اکه سفر رقم 1 3 اکه جانی ما 600 روبل داری اکه جانی ما 400 روبلت میمونم اکه دلشد اکه دلشد 6 7 اکه جانی ما 700 روبل داری 500 روبلت میمونم میریم داشتی اکه محمد اکه محمد رقم چنده آخه رقم 5 شیر پلنگ 300 روبلت میمونم انا میریم داشتی اکه جین رقم 2 شیر پلنگ او شده 1 2 3 4 5 6 7 همتون دا بوری پیش او میگه میره اکه ایوانجا هول یا لازم است خالی میشه واقعا رقم 5 شما دی اکه 20 رقم 6 یا لازم است میشه وزی 21 رقم 7 20 رقم 1 حالا اکه جان میشه 20 رقم 2 21 رقم 3 شیر پلنگ
20 رقم 4 که باشه اکاجانوی ما ده اکاجانوی ما 21 و 21 اکاجانوی ما بارا شده 300 روبلی سویبای رقم ها سرازه اکای بارادرو سرازه اکای دلشد جان رقم 7 اکای دلشد رقم 7 محمد 5 1 3 4 اکای محمد جان او شده اکای دلشد جان 500 داری اکای جان ما رقم 7 درو واردی 200 دیگر میمونه اکای جان ما اکای عبدالله 3 و 600 میمونه اکای جان ما با کیا ازبه رقم 3 اکای سفر رقم 3 را نداره اکای کی دمتمش میره رقم 6 نشان داد 7 میره اکای سفر همه جایی اکای سفر پاس باشه اکای ایوان دمتمش میره اکای سفر نیستی نباشه اکای ایوان دمتمش اکای ایوان راکت شامسی کی راکت یک سر درو اکای سفر 200 روبلی دیگر راکت هم میکنه اگر نیست اکای سفر 200 روبلی دیگر راکت هم میکنه اکای جانی ما 1800 روبل او شان زدگی دن 2 و 6 ورا کدگه رقم 7 میریم شیر پانگو توندا بود باری پیش او میگه من نراتون بینیم شما دکتر ما او همون سراز اکای جانی ما رقم 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 5 6 میریم بار شیر پانگو اما توندا بود باری پیش او میگه میریم گل برام در زمین عجب گلی نازنی اکای سفر اکای تکنه میریم شیر پانگو اکای سفر 18 میکنیم تمام اکای سفر اکای تکنه میریم اکای جانوی ما هم اکای سفر 18 داریم 1800 روبل میزنه کدام افتاد جان شما اکای سفر جان 200 روبل روی کدی شده اکای سفر آمدی اکای سفر جان شده 1800 روبل شما میکفونم شیر پانگو رقم 7 23 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 7 5 ترینکا 6 22 او شام میگم 5 با 3 ترینکا اکای ما اوش چوا 5800 بود اوش چوا او میگم میریم نکنم نوزل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت واضحی باز داره ما دازن اکای سفر پفتوری اکای سفر جان پفتوری یا تا میگیریم
یا تاشا بگی من یا تاشا بگی من شما دیا koymak şuna dیا bakın sen. Meşhava. Pardon. Tamam pardon. شما دیا koymak o şuna میگن رقم 5 شیر کننده. رقم 5 o şu çuva o şu. رقم 5 7 1 2 3 4 5 6. Ey. Ay sanmış. Vay raqam 6 mı? Anzat var ara. Şuna koymak şuna şey falan bu havatonda vurdu. Arkaya safar saat parti arkaya şabaya girdim. Vereyim. Şaş, haf, yak, düz, sek, çok, şaş, haf, yak, düz, şaş, haf, yak, düz, sek, çok, vereyim daha şey. Arkaya cin paftori. Cin paftori, cin. Arkaya Muhammed. 1700 بودن اکای دلشد او شدیم اکای سفر او شدیم اکای عبدالله 3500 اکای جین اکای رقمگیر درا نمیگیره اگران که درا نمیگیره تمام اکا راکت اکای نجا مینوسی صدد میکنم جین مینوسی صد مرم داشی رقم 6 20 رقم 7 11 رقم 1 شیر کنم 10 رقم 2 22 رقم 3 21 رقم 4 22 رقم 5 22 شیرپانگو 300 برا اکوی برا درو مارا همه 300 برا رقم 2 رقم 3 رقم 2 رقم 3 اکوی محمد رقم 5 اخده دکا رقم 5 اخده رقم 5 برا رقم 6 7 1 3 6 7 1 3 اکای دلشد 6 7 5 اکای سفر 1 3 5 اکای دلشد جون 600 اومد اکا جون ما اکای دلشد 6 7 همه دوری اکای دلشد 6 7 همه دوری اکای سفر 1 3 در اومده پارتو اکا سما پارتو 6 7 اکای دلشد بود رو اکای دلشد جون 600 روی کدی او میشیم اکای سفر روی که 600 دیگه اکای محمد 1400 روبلی دیگه میمونه اکای جین راکت باید کنی اکای جین سومون اومده است رقمت بزنه نمیتمد سومون اومده ای ورا را بکفونم سومون نمیده اکای حسابت نمیکنیم اکای بدون اکای جین همدستی اکا نه بازی پرستوی اکا جونی ما اکای سفر راکت هم میکنم اکای دله رقم 6 سویل رو اکا جونی ما اکای جین سوم پوم نامده اکا ما ختنم تیسم کی اکا جونی ما
نه وارا بکافون ماکاکو سوم نویات راگا رقم زده باشه نمیگیری که رقم فهمیدی اکا یا بدون من نگفته سمدا کجی برای که اتا تو نیم ساعت دوجه شرکی تو سون پارتفتا گیا کجی وانا اون فامیلا کیا اول حرفاش در اینجا بنویش اکا اول حرفاش اینجا تو بنویش 1800 بوله او شما میگه رقمی 2 و 4 کدگی بود نه واقعا گماده که نه اوما اکا اوما نه واقعا نه پاردوفتی اخی میریم درچی شیر فلان پول به اکا میگه با اوز به عبور اکوی ما پول به رقم 5 ما میکشم تایو میریم 5 6 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 3 4 میریم آن اکا اکوی ما دیگه هم 2 کس 600 بول پارتفساگر تمام 2 oda حال به Din Akay Safarcan o şidem Akay Safarcan o şidem yagisi ayakta da var. Akay Dişod o şidem Akay Muhammed 1400 mon Akay Abdullah 3500 Akay Ji namijai Akay Jin Mekafon 1800 bul o şoşefan da 12 7 20 ya 20 2 11 3 21 4 11 Ana aka 21 da 11 da o şam میگم اکجام با 21 رقم میشه 1800 روبل کدوم هست او شما نه رو بینوی اکای ما 1800 روبل او شما رقم میشه اکای سفارجان او شما اکای دلشود پافتوری اکای دلشود جان پافتوری اکجان دیما اکای دلشود جان پافتوری او شما شرفان رقم میشه دا اکای دلشود جان پافتوری اکای دلشود جان پافتوری شرفان همه توندا بوری پیش آره میگه میریم نه کنیم حالا بیا او نه اومد با اکای دلشود اومد 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 نمیاد بریم داشته کنم اکای جین 300 رو بوده چانسون پارتوش 600 پارتو 600 پارتو 300 میمونه اکای محمد 1300 میمونه اکای دلشود 400 میمونه اکای سفر 800 700
700 رقمش همه درون 500 بولش میمونه. حکه عبدالله 3400 میمونه. حکه جینجون 600 بود پارتوفتی 400 او شواتون دو نمیز در واتساپ کدید 1000 روبل تا راکت هم اکنم چی او شو تمام 20 5 11 6 7 30 همیا 20 رقم 2 12 رقم 3 31 اوشو 4 رقم 3 با 31 اوشو 4 کجونیما میون سیرا شکست دل بار اومد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت چگونه است باز بار اومد از زمین همه خوندن بود باری شیر کنم و باری پیش اول میگیم بریم این نرد بینیم زنده و سرباران و خانواباد و شاخوی شما در کجونیما همه خوندن باری دل بار اومد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین شما در خجمه ما 4 5 6 7 1 2 3 4 5 2 3 4 5 6 7 1 2 3 بریم داشتیم حکه جین 300 روبل میموند. حکه محمد 1200 روبل میموند. حکه دلشو 6 و 7 400 روبل دوری حکه جونی من 200 روبل میموند. حکه دلشو حکه سفر 500 دوری حکه جونی من 900 روبل میموند. حکه عبدالله 3300 میموند. حکه بیا همون سومو تا جمع که حکه قنه پارتومت هر پارتوفتگی فویز میگیره حکه بچه مو برای هم خودت کار میکنیم همین 1000 روبل میزنی میره بمانو شکر نه اینجا بیست توقی مقصد همشه جمع که حکه همین را از چال بگی که همین 500 روبل میپرته حکه جان هم مقصد ایت فویز میگیره حکه همین سومو تا جمع که یا یک بار پارتو سوز پارتو یا یک بار چکو توقی را بازی که 21 22 رقم 5 رقم 6 حکه تینکوف باز بیربند خیلی چیزش کمه حکه یک روز میشه بخدا حکه سوم پارتوفته نمیتونه 22 رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 وارا 300 روبلی حکای وارادرو مرحمت 300 روبلی وارا کی میدره حکه جانی من سویبون رقم 300 روبلی وارا میریم دالشی رقم 7 1 6 7 2 حکه جینگ حکه دلشاد 6 حکه جانی من راکت هم بکنی حکه دلشو 100 دیگر راکت هم حکه جین را پاس کده براده 2 خولی هم حکه سفر 1 3 رقم دیره کی میگیره سفر حکه سفر 300 روبل میمونه حکه جانی من حکه عبدالله 3000 میمونه حکه جین 400 روبل 100 روبل راکت هم بکنی رقم 2 رقم درایش کنه گیرم میریم شیرخانه‌گو رقم 2 خولیه رقم 5 کشنشون دادگه 6 میکشیم 1500 روبل اور شما میریم همه تونم بود رقم 2 خولیه گل بار اومد از زمین حکه جونی عجب گلی نوزنی دید که
وضعیت ها همه خشکوهای باز در اومد در زمین همه تونده برد بوری شد کننگو برد بوری پیش شوید اکای سفر اگه خود در کجای ما میدونی چانسون او میشین همین ده اکای سفر اکای دی شوجون با فکر اومده کن اکای دی شوجون ساد رو اومده همه تونده برد بوری شد کننگو میریم درشی بولشی با پیش او میگه میریم شش اخ یاسم دوری سه کارتا گرفتی اکا واردا یاسم نداشتی 900 روبل داشتی اکا 500 داشتی کارتات وارا رزاد 1100 چی در رقم تا درو واردم 909 اکا جان سه رقم دیگه گرفتی نه او میشه اکا یاسم چی داد اکا بخیرون بود تای پل پاسایی بودی آیا دو برونده یاسم اکا دی شوجون اومد کی Şansım royut kinumaka. Kitu. Akay dil şo. Akay safar fahmidi. Akay safar fahmidi ki çi gapa. Mame kafonum kartara. Yak dı se akhta akay. Yak dı se. Akay safar jon. Akay safar fahmide si akay joni ma. Akay safar. Bu kafonum. Ve kafonum akay safar o hoş lagi rakami şar. 20 رقمی 7 20 رقمی یک اکای سفر 12 رقمی 2 اکای سفر 11 رقمی 3 اکای سفر 20 رقمی 4 22 رقمی 5 خب اوش همه گرم چورا با 22 چور با 22 اوش چور شرخانه چور با 22 حاضر های ساز بلوش چور همه تنگا بود بودی پیش او میگه میره من ناتون بیمه هست شما دیتا چی نیاکا نه hazır. مالا کا پانجا پاس کردگی ما کوچ بیا کا چی میگه کا صفا یا برمان زنگ زاکا آکای صفا خود دکا 500 روبل داشتی فهمیدی آکا 500 روبل داشتی کارتات زد بازی پراستای دا 600 روبل آکا دا بولای 500 روبل موندم آکا 1100 روبل شید آکا یک سه تا بازی دا درو واردم آکا جان 900 روبل نو 900 روبل 900 روبل داشت آکا کشیدم کارتا را کفوندم 300 روبل وارا شید آکا رقم 1 2 3 را خودت گرفتی آکا 900 روبل داشت او شید آکا آکا سفر فهمیده سی گفا آکا سفر جون فهمیده سی
Arkaya cin paftor boşu raket hamekine bakayım bakalım. Ne hadi sözü tarafı. Arkaya cin. Ana arka dönüyor mu? Arkaya Dilşod paftori. Arkaya Dilşod paftori arkaya dönüyor mu? Arkaya Safar, arkaya Abdu sesin dost diyoruz. Çoğu hazır harisa da arka minüsün arkadaki. Doğru arka. Arkaya Dilşod. Arkaya Dilşod. Ahiran bu arkaya sadru bul parti. Arkaya paftori. Rakami 5 şerpalan bu. Rakami 5. Rakami 5 kime girer koyma? Arkaya Firuzon rakami 5 akhide daka. Raketa. Arkaya Firuz raketa. Aka. Ola ba. Ha. Ne tuğru aka. Ola aka John. Anamı hazır roy namekini ben evsim damca. Tamam aka John'ima. 800 ruble neyim? Tamam aka. Akay Abdu. Çoru 700 neyim? Akay Dilxo. Akay Dilşo. Akay Dilşod. Paftori akay Dilşojon. Akay Firuz. Rakami 5 şerpalan akhide 100 ruble diyanım. Akay Cin 300 dori akay nima 200 diyanım. Akay Dilşod. Ava çoz bir akaku. Rakami Dilxo. Şaşa hafta kime girer koyma? Ol beku aka kime girer? Rakami şaşa hafta kime girer koyma? Şaşa hafta hiç kenama girer. Şaşa hafta hiç kenama girer. Nagiram nedim şerpangu. Pan şaş haf yazdı se şor pan şaş haf. Şor pan şaş haf yazdı se şor. Ana koz bir koyma. Ola koyaç beski nemi akay Muhammed ama ba fikrim ziyotines akay Abdullah dama ziyotines sonunda. Barای کی و هم به akama ya çabinin be ama 5-6 kime girer koyma. Akami 5-6 خلی akadone ma. 5-6. Tamam akoz be adama. Man ya çabinin ki ya var. Ol be adama rakene.
هر زده باشه کراچی تمام 500. میریم داشتی رقم 5 10 رقم 6 فلان رقم 6 دو کن رقم 6 دو کن اکوی ما یکی عبدالله خودت 4600 داری 6 10 رقم 7 خالی اکوی ما 12 رقم 1 رقم 7 خالی 20 رقم 1 2 21 رقم 3 21 رقم 4 20 21 مرحمت وارا اکوی وارا درو وارا سرازا تمام اکا 4700 اونا تمام اکا بیو رفتیم وارا بیو رفتیم اون پارا اکوی وارا درو سه روبلی رقم 2 300 روبلی وارا اکوی ما اکای سفر 1 وارا اکای عبدالله 4 وارا بیا میریم اکای سفر جون 800 داری 500 میمونه عبدالله 400 میمونه شیرپنانگو 5 6 7 7 تنه میداری عبدالله 7 تنه میداری 5 6 7 کی میگیره 5 6 7 5 6 7 هیچ کنیست تمام میریم رقم دخشن نشون داگه هسته میریم بگیر که 1000 رو بود قدم میزنی او شیشه باقی دینی ما 1000 رو بود 3 4 5 3 4 1 2 3 4 1 رقم 6 7 5 خلیات 300 روبلی رقم وارا 300 روبلی همتوندا بود اول میگیم بریم به نار تو بینم زنده و سربلند و خانواد باشن دل برآورد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز در اومد از زمین همتوندا بود رقم 3 4 1 2 3 4 3 4 1 2 3 4 سال کشم که خطا کردم به اکای آن میگه روزی هستم روزی نیستم سوس مدن میکنم نریم چه فهمید میبرمش نریم رقم 3 4 1 2 3 4 3 4 1 2 همه بودی 1000 روبل او شوار زدگی در رقم 3 20 رقم 4 22 رقم 1 30 رقم 2 22 500 روبلی وارا 500 روبلی وارا مدره کی مدره 500 روبلی رقم 1 3 1 3 اکا اکا سفره 500 روبلی کی مدره اکوی ما رقم 2 اکا اکا جیم 1 3 نمدره اکوی ما اکا سفر نمدره وارا ندره ده هردش میکشم اما 1000 روبل قدمش میزنه و ششوا یک درو واردیم 500 روبل اکای سفر دوری او میشین 3 ریش که نمیگیره 3 ریش که نمیگیره 3 ریش که نمیگیره اکای سفر جان او شدیم او 500 روبل
کویما 500 روبلیش که سر نگیره رقم 4 خشن نشون داده که از یک میریم 1 3 2 1 2 3 1 2 4 شرپنانگو 1 2 4 1400 اوشک جون شما گل بارماد از زمین 1400 اوشا هم زدگی دار یا دا اکای جینای اکای کیا سفرای نا عبدو 1400 کدوم میزنه اوشی شما در کویما اکای سفر اوشی دگه میشه کنن 500 بلدوش که جایی ما اوشی دی شما در کویما شما در رقم 1 2 4 1 2 4 1 2 4 1400 بل اوش چوا کم زدگی رقم 1 بیستیا رقم 2 32 رقم 4 20 اوش چوا رقم 2 اکا با 32 اوش چوا شرین داشت رقم گل بارماد از زمین عجب گلی نازنین دید کی وضعیت وزین باز درماد در زمین هموطنده بود اکای سفر یک سپ هفتوری اکای سفر جان یک سپ هفتوری اکای سفر یک سپ هفتوری اکای سفر یک سپ هفتوری هنجا بگی سوم نداری اکای تفایلنه اکای از جون پانچ اکای از جون اکای سفر اکای از جون پانچ رسیده در کجا ما رکت همه کنه میریم داشتی 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم داشتی از ما دفتری نام اکای از جون اکای عبدالله اکای عبدو رقم 4 شرینان 4 300 اکای سفر اکای سفر یک سیف راکتا اکای فیروز اکای جین اکای جین رقم 2 شرپرانگو 1500 انا اکای فیروز اونجا اکای علی اکای علی 5 انا بومریم که اکای فیروز چنده 1 2 3 4 5 سفر یک 3 اکای فیروز 5 اکای جین حال بیا کوی ما کیا کوری گچه خطو کرده بیدیم حال بیا کوی ما میخونم یا با رقم های پیشینه تون کوی ما رقم های پیشینه ها اکای عبدالله 4 اکای عبدالله 4 اکای سفر یک 3 انا میریم داشتی اکای سفر یک 3 اکای فیروز رقم 5 کنی 5 اکای جین رقم 2 جین 6 7 خولیا 6 7 خوریا اکای علی 6 7 اکای علی 6 7 کدوم شو میگیری اکای علی 6 7 کدوم شو میگیری
Ака Алиҷон, 6-7 кадомшо мегирӣ? Ака Али 6-7 кадомшо мегирӣ? Ака Али 6-7 кадомшо мегирӣ? Ака Али Ака Али 6-7 кадомшо мегирӣ? Сафар сунта парту бачаи акои ма мекине бозиёне акану акаҷонои ма акои бозингари ма. Акай Сафарҷон, Акай Али 6-7 кадомшо мегирӣ? Акай Али 6-7 кадомшо мегирӣ? Шаша ҳафта кӣ мегирад акои ма? Шаша ҳафта кӣ мегирад акаҷонои ма? Шаша ҳафта кӣ мегирад акои ма? Рақамҳои 6-7 холе. Акай Сафар дар ҷо 1200 дорӣ ту ака? Акай Сафар ту дар ҷо 1200 дорӣ ака? Акай Сафар як бор занг бизан ака. Ту ака ягонсун дига надорӣ ака. 1001 вара задӣ 100 гӯш кӯ мара ака. Шидаи не 100 рубл гуфтӣ минус кӯ 100 рубли дига мепартон. 100 рубл партофтӣ ака, фаҳмидӣ? 100 рубл доштӣ гуфтӣ 100 рубли дига минус кӯ. Ман минус кардам ака, рафтем картат вара шид ака. Картат вара шид. Варара зади ака 100 минус будӣ. Будӣ дига ҳичи надоштӣ. 100 минус будӣ ака. Варара зади ака, гуфтӣ як сум шарои кӯ 700 ша навис. Акай Сафар Акай Сафар ту 1-2-3 будӣ? Рақами 2 зад ака. Ту 1-3 ака. Акай Сафар ту 1-3 ака. Вараи 1000 рақами 2 гирифт акай Сафар. Ту да бача чо кардӣ ака? Акай Сафар 32 рақами 2 айҷин. Алло. Ҳола ба. Ҳозир ака ами варае буд 500 ман даромаду 3 карта доштум. 1-2-3. 1400 сом вигриш буд. Правильно? Не, 1200 сум буд. 1200 сум буд. Ака ҳоз беҳо вара шид, фаҳмидӣ ака? Ҳоз бекума як бор бинем. Ядам бемазенам ха мебинем накиш телефонта. Просто ака одамо намегам, фаҳмидӣ акаҷон? Ҳол бе пешаи акаҷон медонӣ чанд варака дига? Пешаи 4 варака дига, фаҳмидӣ ака? Гӯш кӯзӣ. 4 фаҳмидӣ ака? Рақами 1-3 холияи да вара, фаҳмидӣ? Ози ак нав рақам гирифтесан ака. Худат як рақамда гуфтӣ бигӣ. 500 сом доштум. Шид.
رقم 32 اومد ما رقم 2 داد. اوخی رقم 2 پیش ای هم واره بود کو آکا. واره بود یک درو وردم کو آکا ما 500 سوم داد. آکا یک درو وردم 3 کارتا کشیدی 1 2 4. اوی آکا ما میگم یک سه ای خطای دو ای جینای تو چی خیلی را آکا ای خودت گرفته استی؟ آکا جون حوزیر من بعدی واره دو را پانتوفتم پیش ای کارتا اوخی کشیدی. ای آکا همی واره دا آکا پونی همی دکه دسته کو آکا تو چی خیلی را گرفتگی؟ دا واره ها همی دکه دگی کو. ای آکا همی چند واره اشیده آکا یک دو همی فقط دو واره کدگی آکا دو نقل دیده تو چی خیلی را میگیری آکا؟ ای آکا ما یک دو سه کدی هر سه کدی بوزی دور هم دفتر تبی من نم بعدی واره دو را خوب کردم پیش ای واره من دو بوزی داشتم. آکای صفا آکا جون رقم یک سه آکا ای همو داوره های دار ای خطای فهمیدی آکا. اوکی بازیر یک دو سه کدی بوزی داشتم من سه رقمی تو چند کوشه گرفته سوای من مینوس کرسودی. آکا ما با خدا تو مینوس نکدم آکای جین آکای جینی نیجده میدونی چند سم پارتوفتگی های آکای جین رقمی دو شیرپالان 300 سم یا با پارت داشت آکا رقم جا 600 چی فهمیدی 500 شدم آکا 300 بودی نبود 200 شدم آکا رقمی دقتی جین باز دور آکا ای همون وقت آکا آکا جونی ما تو آکا یک سه را فقط مینوس کده ایستم آکا جون. اینا نگاه کده که اینمی پیش اینمی واره 1400 سما کو رقمی سه و چیز واره کرد. سه و چند کی گرفت آکا خودت زدی؟ من گرفتم دورا من گرفتم. اوخی آکا اول به آکا اینه یادم به کما 22 واره شید. اول به اوخی وزی بینه کما میبینیم که هم کچی واره یا بعدی واره گرفتگی خودت فهمیدی آکا گفتی 1900 پارتو 1000 شو پارتو 1200 اوش بیستا گفتی فهمیدی 700 روبل داشتی در دستی من وزی بیا اول به آکا اول نمی کامنتر را میبینم تو از کی پاس گفتگی دوارا دو پافتو پاس گفتن من گرفتم واره شید. اوخی آکا هیچ که پاسش نگفتگی آکا همی آدم گرفتگی 4 واره دو پاس واره دک دو را گیر آکای سفر نوشتندگی یکسون دو روم نوشتندگی سه رقم خودت گرفتگی بودی آکا پدر تره نه. من هیچ اوه. واره شید هیچ که ندارم. من یک درو وردم. نه جیم به 200 داشتی آکا 200 خود داری آکا این نه آکا دما می نویسیم آکا 100 فویز روز میگه 1400 روبل آکای ما 1200 روبل راست میگه آکا ما ناو دیدیم تمام آکا چیزی هست قفا که تماشا که جین قفا که تماشا که کامنتر یا تای نه ها یعنی جین او دلیل نکنه که او دلیل نمیشه او دلیل نکنه که او دلیل نمیشه کامنتریاتو دهی به فایده او دلیل نکنه آکای جین دیدی آکای جین دیدی شش هفت همه گیری آکا شش هفت همه گیری آکای کی شش هفت همه گیری آکا آکای جینی نه این ولو دانای سندگی دو پاس وارده راست میگه آکا
اکای جین التیماس گفت با کلا بگه اکا نگو کی نگفتم اکا این اکا ننگه پیخدت گفته اینه ای اکا 6 7 همه گیری که 2 ساعت پارت افتاگی اکا نه پارت افتی فیروز او شیدیم شیر پلنگو اکای جین خودت اکا جانی ما 100 روبلی دیگه داری اکای عبدالله اکای کیای 1 2 3 4 5 اکای کیای پوکر اکای علی رقم 6 اکای پوکر رقم 7 100 روبل میمونه اکای جین نه بازی پراستو اکا الو او راجو گوش کده ها جونی ها این همین ایفیر هرکو ایفیر از گفته سی پاس کرده گیره واره بعدی واره کارت کشیدی بعدی واره همین سی من 300 روبل پول داشتم 200 روبلش موندگی بود اکا 200 روبلش موندگی بود فهمیدی من خطا کارتا کشیدگیم گوش که من هر چیز نگم تو گوش که فقط گوش که یکم وارشی من گفتم دو پاس داری فهمیدی او واره کدوم گیری ورا بعدی که پرستو کشیدی من 300 پول داشتم 200 موندگی بود فهمیدی ایفیر ما هم خیلی تماشا که میبینی همشا هم خیلی موندی ما وارشیدم فهمیدی سی یکم بار ما وارشیدم بعدی وای با دویم واره وارشیدم فهمیدی پرستوی ما وارشید آمده استمی خیلی واره ویگریش چند بود 1400 ویگریش بود رقم اتی تماشا کردی اکا افیره قفو کردی تماشا کردی اکا تماشا کردم خودم یا بار تماشا که چخیلی 4 کسا کشیدی یکم بار ای پرستوی خیست 1000 روبل ویگریش بود 1000 روبل ویگریش بود اکای سفر 500 روبل داشت اکای سفر 500 روبل داشت دو رومادی رقم یک شد رو من یک چیز میگم بیستکتا بچه جون این همه دقیقتی یکم بار دقیقتی 4 باره شید فهمیدی؟ من میدونم اکا کارتا کشیدی؟ یک سه دروما یک سه دروما یک سه دروما چه پلا یک سه دروما رقم شد دروما 500 روبلی رقم یک دروار 500 روبل داشت اکای کی به اکا انا اکا ما اینمی قفو منم گوش کنم اکا اکای صفا گوش چمارا اکا اینمی اکا بدروینم باید اکا افیره تماشا کنم یادم بیست و اکا یا شوریه گفت در بگوره 1400 نرفته است اکای سفر همی کو ریال نشده من گفته استم که اکا تو نمیگی که ما دارم نمیگی که ما دارم ما اکا تو را گفته استم که 900 روبل داشتی 3 رقم گرفتی او شدی بودی اکا 900 روبل گرفتی 3 رقم درمادی اینه اکای کی زد عبدالله زد کی زد اکا اون واره گرفته گیتا اکا بچه اکا ما کدامی ترا بگم اخی او گفته است که ما اکا همی ما اکای سفر ما خودم میدونم که همی دو عجینه تمام اکا بگی اکا افیر قفا که پافتوری اکای سفر پافتور باشی اکا بگی سونتا روید که مینوسی 200 جین 1300 بگیره اکا جین 1400 بگیره اکا جانو افیر قفا که بین اکای آزی همه چی خیلی رفته است اخی
جین خیلی رفته سر چسنگیش گیجو دایاخی بینما هم برای همه بعد همه نشون میتون تماشا کن بچه با خدا چون چی میگن چسنی پس ما اکا چی خیلی بازی دارم قطعمش موخی چسنی بازی کده سم که اکا بازی دارم قطعمش موخی گوش که اکا ما اکا همه ما اکا جان خودتون پارتو اکا عبدالله همه خیلی اوخی خود دکا اونا و اکا زد چه خیلی که دیخته اکا همه خیلی بازی اکا همه خط همون و اکا زد گفتی ما روزی نیستم سوی ما را نتشم چورم شای پنجم شای اکا همه خیلی مردم سون دوران اکا اینجا ما اکا همه برورم دا بانی مردم چیزش میکنم اکا اول به اکا ما اینمی ما یا چکنم گوش که اکا کی گوش که اول به اکای سفر 500 روبل داشتی آشیدگی بیو اکای سفر آشیدگی اکا اکای سفر این اول آشیدگی فهمیدی اکا عزبی تو میگوی اکا خیلی و خیلی عزبی نه بازی یکی رقم میده جین بازی داره گوش که اکای سفر 2 و 3 بازی داره فهمیدی 2 و 3 ورشیدگی بعد یعنی این ورا در اومدی اکای سفر رقم یکت قطعی با بعدی 4 شدین اکا عزبی بعدی 4 شد ورا ما اکا ما این چیزا را نشان میتون بعدی 4 و 2 ورشید اکای سفر نمیبینی ما چه کنون ترم نشون تیم اکای سفر 4 و 2 ورشیدگی 4 و 2 بعدی اکا جانی ما بعدی 4 و 2 اکا خودت رقم یک تدرو وردی 500 روبل داشتی فهمیدی اکای سفر اکای سفر دیدی همه را بازی آخی اکا ما ویدیو را نشانو دادم که با چی بگم اکا ویدیو را نشانو دادم اکای سفر سونتا راکتا که اکای جین بیا اکای سفر سونتا رقم یک 3 را کی میگیره اکای ما ها لبا الو لبا آخی اکا این نویسوندگی یه هفته پیشکی بود آخی اکا با بعدی بازی شد که اکا خودت 3 رقم را گرفتی نه اکا عبدالله زد 5000 چانسون کد اکا 3 رقم را اکا خودت گرفتی عبدالله زد اکا بعدی عبدالله خودت زدی اکا فهمیدی بعدی عبدالله خودت زد یا پیش عبدالله خودت زدی عبدالله زد بین ای اکا زد اکا برای بچه اکا ما 4 بورشی تماشا کردستم اکا ای همون چی ما دا واقعی فایده نیست اکا بخو اینم قدر کاری ما میمره قفا میزنم اکا ای 3 و 4 اکا ما ترا گفته ایسان که او واره تو گرفتی اکا کی زد اکا جانی ما من یک 3 را کی میگیره بچه اکا ایش با چی میگه 1600 داشتم 1500 دینه میمونه بچه اکا همی رقمی یک 3 را کی میگیره هیچ کنه گیره خدمون میگیره اکا علی سون نپارت افتا ای اکا پاکه نمیکنی بیا اکا سون تا پارتون برا اکا التیماس اکا جان یا دماغ بی همه خوبی اکا کارتو همه خوبی بچه
200 рубл пардохта ака чени 1000 рубл давонда истимон бе охи ака мая тугли киломи кори мардум охи ака алиҷон ҳамиҷаи чор ака али ду ака ҷин сафар рафт ҷин фирӯз рақами 5 ои рақами 7 покер 136 холия 136 ки мегира 4 хити ака 4 136 покер ту рақами 7 покер рақами 7 5 одам дора 136 ки мегира акоима 136 136 бозӣ пурасто акай маҳсуд рақами 100 рубл рақами 300 рубл рақами 600 рубл акай маҳсуд рақами 36 акай маҳсуд акай маҳсуд 36 як се рақами 6 холия мерем шерпанго рақами 6 холия агом ака бигирам марҳамат ҳаматонда бури пешави аву меге мерем натун не ака бачама ака бач медонам ака мақсуд 200 рубл да пасо мақсуд 200 рубл парто ака ҷони ма мерем 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 мерем далши акай мақсуд парто сума олбеку сума партам ба мегирам акай али рақами 6 илтимос акаҷон сумта парто оли наомада акай али сум напартофта акай мақсуд ошидем акай али сумта парто акаҷони ма чӣ дака партома ака хита хела ҷузат кадист шумаде акои ма хушомаде акай али аз сумша биё аждар мекунем мерем тамом шуд лазами акай али аждар мекунем мерем акай алиҷон аждар мекунем шерпанго мерем далш шерпанго акай алиҷон 300 рубл рӯй кади 200 рубли дигар мемонад акай алиҷон мерем шерпанго аву меге мерем нартон бидум 3 10 4 10 ҳози 500 рубл наомада не акаҷон наомад 4 11 5 20 наомада акҳози 500 рубл 6 21 7 шерпанго 11 1 20 11 оша мегем рақами 6 ва 21 рақами 6 ва 21 ошу шавад
فیروز همه جا هستی فیروز فاکتوری رقم 5 فیروز 100 چند رو که دیگه فیروز فاکتوری آکای فیروز فاکتوری آکای فیروز آکای فیروز مقصود فاکتوری مقصود فاکتوری شما دارم شما رقم 5 رقمی چند خوله رقم 5 رقم 3 5 3 را کی میگیره کوی ما 5 3 هر تو مقصود میشم 5 3 را هیچ که نمیگیره کوی ما 5 3 همتون را بود بودی پیش او میگیم بریم نهارتون کنیم 5 3 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 بریم داشتی راکت هم میکنه 5 3 را کی میگیره پوکر او میشیم شیر فلان اکه علی 800 700 اکه فیروز رفت اکه جین 1400 اکه عبدو 4200 اکه علی جون 5 6 500 رو کی پارت سو مقصود او شدیم رقم 3 رقم 3 رقم 3 600 700 دوری اکه جانی ما 600 اکه رقم 3 را کی میگیره اکوی ما رقم 3 را هیچ که نمیگیره رقم 7 20 رقم 1 21 رقم 2 12 رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 و 21 وارا 300 روبلی سوی بای رقم های نمارحمت سرا زیاد وارا 300 روبلی را بگذارنیم با بریم داج وارا 300 روبلی را بگذارنیم با دارکو رقم 7 2 3 4 5 مرحمت 300 روبلی وارا رقم 4 آکای کی عبدالو رقم 2 جین رقم 4 آکای عبدالو مرحمت سوی بای رقم شمال بوری 300 روبلی وارا کوئی ما 300 روبلی وارا او میگه میریم بسی 300 روبلو 4 وارا اکای سبیر عزبه اکای سبیر 3 و 7 تا کدوم یمو اکای کدوم اکای علی 5 میگیری 7 3 را میگیری 7 3 را اکای سبیر میگیری 5 اکای علی میدرور یا نه اکای علی 5 میدروری ندروری دمی اکای میتونش رقم 1 نشون داده که ادو میریم 3 و 7 اکای سبیر رقم 5 میدروری اکا رقم 5 میدروری بیا پوکی راکت اکا هفته بگی اکای سمیر 3 اختای اکای سبیر 3 5 ندروری اکای علی میدروری 5 پوکی راکت هم میکنیم پوکی پوکی راکت هم میکنیم تمام 3 و 5 هم اکا اکا میگیم که کی سون پاتاف با اکای عبدالو 7 صد میمونه اکا با کی گفت اکای جین 1100 میمونه انا با کی گفت اکای علی نگفت اکای پوکر 500 پار گفتی اکا جا نیما 200 میمونه اکای علی ندرو اکای کی 600 میپارته شد فلان 600 میپارته کدو این میزنی 1800 بود او شوا 3 و 5 ای با اکای سبیر 3 و 5 ای خود دکا نیما همه توندا بود بوری او میگه میریم دل بارو ما در زمین عجب گلی نازنین دید که وضعیت پول جینگای باز در ما در زمین
همتون در بود دوری پیش بگیم آقا جانم ما شماده آقا همه کم شورا میکنیم شماده شرپانانگو شماده میریم 2 3 4 5 6 7 یا 5 6 7 یا 2 3 4 5 6 7 یا میریم داشی آقای کی شایسته پارتو آقای سبیر اوما آقای 500 کی پارتو افته آقای بانوم فامیلای کی آقای بانوم فامیلای کی آقای سبیر شایسته آقای کی پوکر بانوم فامیلای کی سون پارتو افتگی بانوم فامیلای کی آقای پوکر اول به کی آقای جای عشق کشیده سه چی اول به آقای کو ولی نه یادم کما میبینم اومده باشم میگم نه اومده باشم نه اومده که با اون فامیلا میریم 1800 بود او شما اکا 35 اکتا اکا سبیر 20 با این اون فامیلا نه اومده اما اکا پوکر روی که دیگه 22 4 شرپلانگو 20 5 اکا سبیر 21 6 اکا کی 20 7 اکا کی 20 یک اکا کی 22 نه صدربولی بارا نه صدربولا هست یکم کن نه صدربولا یکم پس هست او میگه میریم این نارد بینمه 22 نه صدربولا هست یکم کن اکل برادروی نمو همان نه صدربولی بارا 4 پاس اکل برادرو هست یکم کن رقم 3 و یک دمه کشم کدومش میزنه اوشوشا بیا دبای هر اوه اکای پوکر رقم 2 اکای پوکر اکای جین رقم 2 جین ای پوکر رقم 2 جین هیچ نخوندم اکبا با خدا اکو ما شما دا ایران نشانده آقا چه ما دا خونده ممکن نیست که جنوی ما اکای پوکر رقم ختم داری 4 همه داری پوکر نه صدربولی 4 همه داری پوکر اکای جونی ما نه صدربولی 4 همه داری اکای جین صدربولی نه اونا اکای پوکر نه اکا چیکار کنم مخی نمیگیری اکا جونی ما نمیگیری کارتا نگیری هر سجده میکشم شیرپانانگو هر سجده میکشم 2400 رو شما دو نشان رو در سه میکشم 1000 4 میگیری اکا 7 4 کی پا میگیره این هم خیلی اکای استاد نمیشینه ما ولی بیا اکا کی میدره ولی بیا اکا ما میریم رقم 1 3 برکت دره اکای کی گیری
7 4 قطعی اکای سبیر کی میگیره 7 4 پاپ کی میگیره 7 4 پاپ کی میگیره 7 4 پاپ کی میگیره اکا علی شاشا بگی میگه نه سادوبلی اکا علی جون رقم 6 300 دیگر راکت امکنه اکا علی جون 300 روبل نیست کارشه بابا چه اکای پوکر میگیری اگون رقم 4 7 پاپ قطی کی میگیره اکای سبیر جون 4 7 پاپ قطی کی میگیری 4 7 پاپ قطی کی میگیری اکا علی خودت سون تا راکت 4 ها رقم 4 میگیره اکای پابلو اکای 4 رقم اکای پابلو رقم 4 اخدود 7 5 ایش کنه میگیره 7 5 ایش کنه میگیره اکای ما اکای علی جون راکت هم میکنه اکای پوکر دو ای صحیب شای 4 میگیری 4 میگیری اکا 4 میگیری اکا جون دو ای صحیب شای جین بازی دورا بده نه برای همه ده جنگ شید 4 میگیری اکا رقم خودت ها رقم 7 رقم 4 میگیری نگیری رقم تا پاس بکنیم شیطان آمد اکای جون اکای پوکر رقم 4 میگیری ده صحیب دورا 4 بگی تمام میریم شیرپنگو 3600 روبل او شما میریم شیرپنگو میریم داشی 5 7 خولیا شیرپنگو 5 7 خولیا اکا جونوی ما 5 7 خولیا ده نشون دو در رقم میرم 3600 روبل او شما هیچ کنه میگیره اکای سبیر بیا رقم شا بدرو خود اکا جونی ما اکای سبیر جون یا رقم تا بدرو اکای ما هو اومد اکای علی جون اومد اکا جونی ما شیرپنگ اومد میریم دالشی و علیکم سلام 900 روبلی اکای سبیر نمیدروری اگون تا اکای سبیر ندروری میرم 3000 جو هست اوزی اکا برای 7 5 خوله 900 روبلی اولی به کامی اکا گانده جیلانی دوره اونه که اولی به اکای پوکر اوخی همی اکا جیلان همی اکا بازی دوره اکا اوخی بچه همی اکا رقم 3 و 5 همی بچه گاوزنی اکا رو بی بخدو اکا 100 روبل میتی کو چنی 1000 روبل عذاب میتی تبانم ها تا 900 روبل پارس رایی کو اکا تو ممکن یه هفته اکای دلیر نمیگیره شیرپنگا میریم 3 4 6 1 2 4 6 1 2 3 4 6 1 2 3600 روبل او شوا 3600 روبل او شوا شیرپنگو میریم دالشی رقم 3 12 رقم 4 21 5 6 11 رقم 1 10 رقم 2 خب اوشی چوا
با 21 رقم 4 رقم 4 آش چوا 3600 بود. واه پوکر با خدا چون یا نوبت خدا غم داری بانم نه اومده اکا با اونو فامیل ایتو میگو اکا ما در اگه اون پس روی نکده ما در اینمی اکوی بازینگاه روی کده چیم ما در اکا اگه اون بگونا روی نکده شما در اکا مقصود جان پفتاری مقصود پاکر بیو بنویس 3600 پاکر 3000 بنویس 3600 پاکر اکای مقصود پفتاری اکای دله رقمی چنده 7 یک کدام چه میگی اکای علی جان پفتاری تمام یک خده اولی میریم در شیرپناهگاه ای همه بینیم در اینجا اکای رقمگیر اکای علی پفتاری اکای علی جان آخی بیادم آقا بچه روز ممتد پوکر با خدا قسم چه خیلی آدمی تا آقا بچه یادم به کر تایکون من بگی آقا الو بچه آقا روز ممتد الو بچه اکا تو بخدا یادم روز ممته اکا کار نابود کنیم نمیگه اکا آدم ها بخدا اینا 8000 سون دورنده اینجا نیست تو دا اکا به آدم هم کرو بچه تو بخدا خواستم تو گویدیم اونو پاکی را اکای ما اکا جانو به اومد اکا بشه کنانگو بست انا اکما ایسا رقمتم اکای عبدالله یکم نو میخدد اکای عبدالله اور به اکای علی جان پفتاری خدد آمد سومد اکای عبدالله رقم 4 شیرپلان 3800 میمونه 3800 رو بلند اکای جانی رقم 2 رقم 2 آدمای بازینگر از من ازون دستم 1200 میمونه اکا انا میرم دالشی اکای علی 6 5 6 اکا جاج ما 300 پارتوفتی 100 میمونه انا اکای دلیر رقم 1 دلیر 7 3 را کی میگیره اکوی ما پوکر 3000 تمام اکای دلیر جان کو اکای دلیر جان 500 دومدگه اکا جانی ما 400 میمونه اکا ما سونی همه پارتون 3600 بود 7 3 خوله اکا جانی ما رقم 7 3 اکای رقمگی رقم 7 3 را کی میگیره اکا جانی ما رقم 7 3 رقم 7 3 خوله اکوی ما گل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین اکا بیا همشا پارتمو دوخی اکای پابلو با رقم 7 بازی میکنی
Pablo با رقم 7 پوکر بازی میکنی با رقم 7. به اکای نسون تامه پارتون رقم 3 خولی اگه نکوی ما رقم 3 خولی اگه کارت بازی کنم مرحمت اینا شما رقم او شدی پوکر 3600 ترای کرده او شدگی 3 و 7 اختار پوکر او شدگی شما رقم ما همه توندا بول کشه او میگه نریم 7 تا نمیگیری اوز بیا اکا گرفتگی 3 و 7 پوکر او شدگی پوکر او شدگی ریخ کفا اکا عبدالله نیکن ایکل میگیرم تا اکا جانی ما سرا رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 1 10 رقم 2 شنون 3 تا توز میاد چی 22 رقم 3 21 رقم 4 خب سنو او شوا رقم درا با 22 اکا جانی ما او شما پوکر پافتوری پوکر پافتوری پوکر پافتوری پوکر پافتور با بازی میکنی پوکر اکای علی جون 5-6 پافتوری اکای علی جون 5-6 پافتوری اکای علی جون 5-6 پافتوری 7 سالگی سوما پاک کردن اکای علی جون مینوس اکای جون تازه راکت هم میکنی تمام رقم 3 را اکای عبدالله جون گیرم رقم 3 را اکای عبدالله رقم 3 را گیرم میریم داشت 3 4 5 6 7 11 5 6 7 11 3 4 5 6 11 میریم داشت اکای عبدالله 3 را گیریم تا بگیده کن تمام میگیرم تا اکای پوکر راکت ها اکای پوکر 100 روبلی دیگر نو اکای دله 300 روبلی دیگر نو اکای علی جون مینوس 100 اکای جونی 1700 اکای علی جون او شده اکای علی جون او شده اکای کی عبدالله 42 3 و 600 42 اکای اختار 3 و 4 اکای جون اختار اکای عبدالله جون ما 3 و 4 اختار اومد 21 رقم 4 اکای عبدالله 20 رقم 5 اکای عبدالله 21 رقم 5 اکای کی اکای علی جون 21 رقم 6 اکای علی 11 رقم 7 21 رقم 1 32 رقم 2 که باشه اکای ما خب او شما میگم یک با 32 یک با 32 او شما اکای علی جون چو کردی یک با 32 او شما اکای علی جون پافتور میکنیم چی میکنیم شما در کوی ما شما ده همه تون دا بود پیش او میگه میریم نه تون زنده و سربانه میکنه و بود باشه 3 و 4 پافتور
Ака. Ҳами ҷада ҳами хавдаам бозӣ мена ягон бобле чӣ намекунан ака нови намекунан худат 100 рубл мепартои ака қа даъво мекунӣ а бача ҳами қа мешава ака ма чӣ хеле бушрумиам ҳами ако ҳамаш розиян ака ҳами намед бояд ту бизани ака ва ҳама борда ту бизани ака ма оя кашидагиам Golya boyat peş mi gidecek? Boyat fakat bizani aka. Mezani aka hiç namego ki çıkali bu şu. Aka dalerjon 800 ruble memuna. Aka alijon. Haftori aka. Haftor tamam raketa. Aka joni 1600 memuna. Aka Abdullajon 3800 داشت. 3600 داشت aka joni ma 3400 memuna aka joni ma. Hamatonda bulbori avu megemereme narton binime afton. Aka ki hami kameshran oxa akam bozia. Aba çanaşava aka xama budrorum kişim dadinam. Şoma da koyma şoma da ama kasa. Hamatonda bulbori peşe avu megemereme narton binime. Aka diyorum mu farklı benim daha. Aka John şuma raket emekine merim raşı. Ama tonda bulbori. Aka John sesar roman aka John ima saci digar memunu. Ama tonda bulbori. Rakami 2. 5. Rakami 3 aka Abdu. Biştiya. Rakami 4 aka Abdu. 11. Rakami 5. 12. Rakami 6. 5. Rakami 7. Biştiya. Rakami 1. Da. Biştiya şey falango. Biştiya. 600 rubli bara. Marhama rakajone ma 600 rubli bara. Akoy baradro marhama. Marhama 600 rubli bara şey falango. 600 rubli. Soyboy rakamı marhama. Soyboy rakamı akay ablo. Rakamı şoru parsa. Akay joni rakamı 2. Rakamı 465. 465. Akay joni ma pars boşa pars menevşem akoy ma. Çor soyib dora akay ma. Rakami 165. Rakami 4 akay Abdullajon 165. Akay Ali 65 pasar. Akay Ali 65 pasar. Raf pul. Akay Ali John çansın partıfti. Akay Ali varaş dagar bu akay John ima. Akay Ali John bu varaş der 300 rubli. Holi xidi daka da dasti ma 100 rubl dori 300 rubl roy kadi 100 rublush mondagi akay John ima. Sher palango rakami 65. Akay Ali John 6. Akay Muhammad yag 5 kadonsha megiri. 300 rubli akay Muhammad kadonsha megiri. Yag 5. Akay Ali John 200 digar raketa. 3 akay Abdullah 5 parto. 5 ayu akay yak kholimon. Akay Muhammad raketa. Akay daler nadrovar. Akay Ali John 100 dori minusi 200 mekinum raketa ko ba mekafonum. Akay Johnny John 1600 dori akay Johnny ma 1300 memuna. Akay Abdu John 300 memuna akay Johnny ma. Kadomi mezana 1500 rubl o shava rakam yak khola. Raft. تو akay Johnny ma binim nabu. Akay Ali John 300 noma. Oman akay Johnny ma akay Ali John 200 da dasti ma memuna. Akay Muhammad
رقم 5 200 روبل داری اکای محمد رقم 5 خودت گرفتگی 200 روبل داری میریم اکا جانو رقم 1 خولیا واه ای اکا را ای اکای پوکر ای بیا روز ممتی اکای لحظه بخدار ها بچه اکای یادم ای اکای پوکر ای بیا روز ممتی اکای لحظه بخدار ها بچه اکای یادم اکا صبر نمیکنی رقم 3 کشن شوندو چور میرم همه تونده بود بوری او میگیم میریم این نه توندونو دل بر اومد از زمین عجب دلی نوزمین دید وضعیت و وزمین باز در اومد از زمین اکای محمد 200 روبل در دست ما داری اکا جونی ما 200 روبل در دست ما داری 1500 روبل کدوی میزنه اوش شوه رقم 1 خولیا رقم 1 خولیا شیر کننگو رقم 1 خولیا رقم 1 در برای 300 روبل هیچ که نگیریف رقم 1 خولیمون بریم دار شیر کننگو همه تونده بود بوری بریم 4 5 6 7 2 3 4 5 6 7 4 5 6 7 2 3 1 2 3 رقم یکی در بازی نیست بریم داشت اکا جان ما 1,500 او شوا رقم 4 10 رقم 5 محمد گرفتگر 20 رقم 6 22 رقم 7 10 پاری داری رقم 2 اکای جونی 10 رقم 3 اکای کی عبدالله خواب که خنگ 11 آش چوا اکا رقم 6 پلان اکا جونی ما رقم 6 با 22 آش چوا نه رقم 1 کیش که نگرفته شد پلان آش تون شما آش شوا رقم 6 پوکر پافتوری پوکر پافتوری پوکر پافتوری همه تونده بود بوری اکنی مدار آش چوا اکای رقم 6 اکای علی جون اکای علی جون 2 سمی دیگه داشت در دست ما دو رقم گرفتگی بودی اکا 7 3 را گرفت 7 چند را گرفتگی بودی اکا دو رقم درو وارده بودی اکا خیلی اکا دو رقم 200 روبل داشتی دو رقم درو وارده اکا دو رقم دادگی بود اکا سه پاس سه رقم محمد میگیری 7 1 2 3 4 5 6 2 3 قول بینم جا دقیقه خود نشونگی کنیشی سه خودت براتان محمد سه خودت چرپانا 100 روبلی دیگر بیمونه اکای پوکر 100 روبلی دیگر بیمونه اکا اکای دلیر 700 دیگر بیمونه اکای علی جون 1500 میمونه اکا جون 200 داشتی اکای جونی 1200 میمونه اکای عبدالله 3000 میمونه همه میریم همه تونده بود بوری پوکر 7 اکتا اکا 100 روبلی دیگه داری 5 پاس من رقم را میخونم اکای من گوش کنه رقم را میخونم پوکر رقم 7 دلی رقم 1 اکای علی 5 6 اکای جونی رقم 2 جونی رقم 2 اکای عبدالله رقم 4 1 2 3 4 5 6 7 چخه ما پس 5 میتون 5 چخه میتون ما 5 اینی اکای کیا
رقم 3 اخته گفت محمد رقم 3 5 اکه علی 5 6 اکه علی 7 اکه پوکر اکه علی 5 اکه علی اکه جونوی ما رقماتو نفهمیده محمد رقم 3 پوکر رقم 7 دله رقم 1 5 6 اکه کی علی اکای جونی رقم 2 اکای عبدالله رقم 4 خیر پلنگو رقماتو نفهمیده دیگه دعوا نکنه رقم 7 21 رقم 1 خیر پلنگو 12 رقم 2 22 رقم 3 خیر پلنگو 11 رقم 4 10 رقم 5 10 رقم 6 20 او شام اگیم دره با 22 کجونی ما ده با 22 اوشی چواکر ما اما تونده بور بوری خیر پلنگو بور بوری او میگه میره من نکنم گل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وزته و از این باز در اومد در زمین او میگه میره من نکنم زنده و سرمانند کن آباد و شکر ما شما در ما اما تونده بور بوری پیش میگه اوی میگه میره من نکنم 7 گلی یک گلی تمام 3 4 5 6 7 1 2 3 7 1 2 میریم دانشی اکای محمد رقم 3 او اوشیدی اکای پوکر او اوشیدی اکای دلیر 600 روبل اکای علی جون 1300 روبل اکای جونی 1700 روبل اکای عبدالله 2900 اما تونده بول بوری او میگه میریم رقم 3 11 رقم 4 11 رقم 5 11 رقم 6 21 رقم 7 12 رحمت رقم 1 20 رقم 2 20 نه کجونه ما 21 11 او شما میگه رقم 6 با 21 کجونی مرا 6 با 21 او شو میریم رقم 7 6 او شو جون دل بر اومد از زمین اکای پوکر فاکتوری پوکر 7 فاکتوری پوکر فاکتوری سون تا پارتو باگول اوزوما اوما اکای محمد راکتا اکای محمد راکتا شیرپانا رقم 3 اکای محمد جون رقم 3 میریم داشت شیرپانا او اکای محمد جون اومد سوما سرد بلد اومد میریم داشت هفت گولی دلر گولی نمستگیر تمام بریم داشتی اکای محمد 400 بلو نمون اکای جونیم اکای پوکر او اشتیم بو اکای دلر جون 500 بلو نمون اکای علی جون 1700 بلو نمون اکای جونی 1600 بلو نمون اکای عبدالله 2800 نمونه همه تونده بوری او میگه میریم رقم 7 22 رقم 1 11
رقم 2 12 رقم 3 11 رقم 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 31 اوش چاوا 6 بس 1,7 شکست شده بسیده 6 اوش چاوا کدومه او میگیره میریم پوکر پفتوری شما ده اخوی شما ده همه تونده بود پوکر پفتوری اکای پوکر پفتوری شرکان پوکر شما ده اخوی اکا سون تا پارتو با گلی میکشم سون همه که می پارتو با گلی میکشم اکا سون همه گذرانی با گلی میکشم اکا میریم دالشی اکا جنوی ما یا لحظه میشنیم اما اکا را سون شجدار نمیدیم میریم دالشی نه اکای کجا اکای محمد جان 300 روبل میمونه اکای پوکر اکای دلیر جان 400 روبل میمونه اکای علی جان 1700 داشته اکای جان ما 200 میمونه اکای جان 1500 اکای عبدالله 2700 میریم دالشی اکای ما سومش بیا کارتر همه کشیم اکا گولی میگه اکا که نزنه با میرم اکای ما آج نامده اکا آج بیا میگون تا جونی ما اکا 100 روبل دوما میریم رقم 7 4 گله 7 1 2 3 6 7 1 میبخشی اکا اکا کی میبخشی اکا دلیرون میبخشی اکا ما گولی کده میریم رقم 7 20 رقم 1 اکا دلیر 10 رقم 2 11 3 12 4 21 5 26 10 او شام میگن رقم 4 با 20 4 با 20 اوش 4 جوکر پفتوری شیرخانم جوکر پفتوری رقم 7 کی میگیره اخوی ما نداره پدر رقم 7 کی میگیره از رقم 7 کی میگیره اکای بایمرو دوزی کن رقم 7 اکای دکا او شما اکا جونی ما شما اخوی ما همه تونده بوری اکای بایمرو دو رفته تا نمیدارشی اکای محمد جان 200 روبل میمونه اکای پاکی رفت بای مرود اومد بای مرود اکای بای مرود رقم 7 رکتا اکای دلیر جان 300 روبل میمونه اکای جونی ما اکای علی جان 2900 میمونه اکای جونی 1400 میمونه اکای عبدالله 3200 میمونه
27 saat. Hamatون da böyle akay boymuro raket hamekini merim Şerpan. Bu akay boymuro da güzel merim. boymuro da su şoma da bu şomenim. Avu megemen na şoma da koymak şoma da. Akay boymuro jon 400 zoma da aka 300 memuna. Hamatون da bur avu megemene. Ama akay boymuro 600 memuna. Hamatون da bur buri rakami 5. 22 rakami 4. 20 rakami 7. 20 rakami 7. 21 rakami 2. 30 rakami 3. 20 rakami 4. 20 o şam megem rakami 3 ra başı. چه بود شما باورم برکن بلا آخرین ما یادم آب کیا رقم دو آشو شوا باشه اکا جان ما دو آشو شوا باشه اکا او مگه میره ناکن بیرون پرینده و سربان او سه باو ای دو باستی بود دو او شوا اکا جان ما همه تونده بوری پیش او مگه میره ناکن بیرون akay muhammadun 100 ruble memuna boymuro 200 ruble memuna akay daler 200 ruble memuna akay alijon hazor 900 بود akay jon ma hazor 700 memuna akay joni hazor 900 memuna akay abdullah 300 همشون akay boymuro dukkan fit medamot akay boymuro 400 پرتوفری نه خود medamot 200 memuna akay boymuro akay boymuro diğer akan dori akay ne خود mekafonum aka 200 موندگی اوزی 12 21 4 و ما چی گفتم اکوخی اولی 200 روبل داری 10 6 10 7 اکا جانوی ما 11 1 10 2 11 21 o şam megem çora da 21 çor oç çora 21 şefana او میگم بده به نه خونم 4 و 21 oç çora کردیم akay dale rakam ya gol gab nesin tamam akay dale tamam hap tamam gol 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 هر دو مدتون هم کنه 11 رومن akay muhammad o şide akay boymuro 100 ruble memuna akay dalerjon 100 ruble memuna
Akay Alijon 5700 داشته 1500. Akay جانی 1800. Akay کی 3600. Akay Abdullah همتون دا برداری 5 22 Akay 6 27 21 11 2 23 24 Akay کی Abdullah 11 او شما میگم 6 5 و 22 5 و 22 شده. Akay محمد جان پفتاری Akay محمد جان پفتاری Akay دلر گلی بکشمیشم گلی تمام. Akay محمد جان پفتاری رقم 3 Akay محمد Akay محمد جان پفتاری 4 گلی تمام گلی 4 گلی شما در فرما Akay با امروز گلی پولی نگو 3 پفتار راکت هفته 6 7 Akay با امروز 7 میکشم 1 2 3 4 5 6 7 یا Akay بریم دالشی Akay محمد راکت هکا جانی و Akay با امروز او شده. Akay محمد جان 400 روبل میمونه. Akay دلیر جان او شده. Akay علی جان 5 6 1900 میمونه. Akay جانی 1700 میمونه. Akay کی 3500 میمونه. همتون دا بولی او میگه میریم نه میریم داشتی رقم 6 11 رقم 7 22 رقم 1 20 رقم 2 10 رقم 3 31 رقم 4 20 رقم 5 21 او شما میگن رقم 3 را آخر با 31 Akay دلیر Akay با امروز پفتاری Akay دلیر Akay با امروز پفتاری رقم 3 را او شما آخر Akay دلیر Akay با امروز پفتاری Akay جنوب با پفتاری شما در فرما پفتار تمام Akay با امروز راکت Akay دلیر جون پفتاری و پاس Akay جون ایما 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 میریم داشت Akay محمد جان 900 روبل میمونه. Akay با امروز جان راکت Akay دلیر پفتاری پفتار راکت Akay علی جان 1700 روبل میمونه. Akay جانی 1600 روبل میمونه. Akay کی 3400 روبل میمونه. Akay دلیر Akay با امروز راکت Akay دلیر جان Akay با امروز جان راکت میریم در شیر کنم. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزمین باز در آمد در زمین او میگه میریم این نرد بینیم Akay با امروز او شدیم Akay دلیر جان 400 روبل دیگر میمونه 400 روبل دیگر میریم در شیر رقم 4 20 رقم 5 11 رقم 6 شیر کنم گفت رقم 6 10 رقم 7 10 رقم 1 10 رقم 2 22 رقم 3 او شما رقم 2 با 22 Akay با امروز پفتاری با امروز پفتاری رقم 2 او شما با امروز پفتاری
Akay Boymurod Paftori. Akay Boymurod Paftori Sherpalan. Akay Boymurod Paftori. شما درکوی ما شما همه تونده بود بوری اول مگه میریم نه تون بینیم بایبونات پستا و علیکم سلام اکای داماز و علیکم سلام شما درکوی ما شما درکوی ما اکای محمد 800 روبل میمونه اکای بایمورود راکتا اکای دالرجون 300 روبل میمونه اکای جانی ما اکای علی جون 1500 روبل میمونه اکای جانی 2100 روبل میمونه اکای عبدالله 3300 میمونه اکا همه تونده بود بوده اکای بایمورود راکتا اکای رمضان جون خوش اومدی اکای بایمورود راکتا شندش در بکنی اکای بایمورود جون 300 پرتو که اکا جونی ما 200 دیگر میمونه اکای بایمورود جون 200 دیگر داری اکای بایمورود 200 روبل دیگر میریم دالش رقم 3 شیر کنم رقم 3 20 رقم 4 عبدالله 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 10 رقم 2 23 osh 4 رقم 2 رقم 2 با 23 osh 4 همه تونده بود بوری پیش او میگه میریم نه کنیم رقم 2 osh 4 همه تونده بود بوری گل بار ما در زمین عجب گلی نوزنین دید که وزاته وزنین گل بار ما در زمین همه تونده بود بوری او میگه میریم نه کنیم زنده و سربلند و خانواده داشته رفته ما همه تونده بود بوری پیش او میگه میریم این هر دنیم 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 بریم داشت اکای محمد جون 700 روبل میمونه اکای بایمورود 100 روبل میمونه اکای دلر 200 روبل میمونه اکای علی جون 1300 روبل میمونه اکای جونی 2600 روبل میمونه اکای عبدالله 3200 روبل میمونه همه تونده پیش همی برد بوری رقم 3 شیر کننگو 22 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 رقم 1 10 رقم 2 21 22 و 22 شیرپلنگو 300 روبلی باره اکای برادر مرحمت سرازا میگریم مینوس میکنم میکشم میریم شیرپلنگو 300 روبلی باره شیرپلنگو 300 روبلی سویگوی رقمو رقم 1 2 4 5 6 4 واره اکای جونی 2 واره اکای عبدالله جون 2900 میمونه اکای جونی 2300 میمونه 7 6 7 6 وارد پاس رقمی 7 وارد پاس 1 6 1 6 کی میگیره اکای دلر وارد پاس اکای دلر 100 روبل دیگه راکتا اکای دلر جون مینوس 100 رقمی 7 کی میگیره 7 6 7 6 اکای علی جون اکای علی رقم 6 اکای علی رقمی 7 6 هیچ کنه میگیره اکای علی نباشه شیرپلنگو میریم 7 6 خوله 3 نشان دو در 4 میریم همه تونده بود بوری 7 6 خوله شیرپلنگو 7 6 خوله بگیرش 1200 روبل او شوا او میگه میریم نه کن بینیم گل بار ما در زمین 1200 روبل او شوا 7 واره اکای بایمورود 7 واره رقم 6 7 واره شید یک نیم هزار بگیرش رقم 6 کی میگیره رقم 6 اکای علی رقم اکای بایمورود راکت هم میکنید
آخه اکا نگویا ما چی خب ما اکا ما دایی چیزی ای برا را نگاه میکنیم 5-6 خود کلاسوی میرم اکا ما دا او خوبه ما میشینیم اکا او دامون را اجرا کرده کدای میدره بوده نمیدره نبوده اکا رقم 4 میریم 6 خولی ها شیرپنگو 6 خولی ها 1,500 بیگ چه کدای میزنه او ششا 6 خولی ها 1,500 میزنه کدای میزنه ای نیا میگیرم ای بکی همانی اکا نمی کار بکسته گیرم شیرپنگو 6 خولی ها 6 رقم 6 خولی ها 6 ایش که نمیگیره رقم 6 ایش که نمیگیره توی ما رقم 6 ایش که نگیرید میره اکا علی همین جواب شده اکا علی جون شما ده شیرپنگو همه تونده بوری او میگه میری میری نه تو میگم یک دو سه رقم یکی در دست ما اکای با امرو راکت هم میکنیم با فکرم اومدگی سموی یکو اکای با امرو جو سا داری او شدیم اکای دلی جون اکای دلی چوکدی اکای دلی جون سا دیگه باید راکت کنیم اکای دلی جون همینجا هستی اکای دلی اکای دلی و علیکم سلام تمام 1500 روبل و رقم 4 21 رقم 5 10 رقم 6 7 11 رقم 1 20 رقم 2 22 رقم 3 خب چونه 20 او شا رقم 1500 روبل این داشتی کارتوی که دبوزی نبود او شا میگیم رقم 22 او میگیم میریم نارد بینم اکای بایمرو پافتوری اکای دلی پافتوری و علیکم سلام خوش آمده اکای بایمرو جون صد با توجیکی اکا من نمیدونم چند میشه 100 روبل های 100 روبل اکا بازی 100 روبل اکا جونی ما بازی 100 روبل اکا اکای دلی پافتوری شما ده اکای بایمرو جون شما نه هفتگی 7 اکای کی گفتی اکای رماز 7 همه گیری اکای رماز 7 اکای رمازون 7 اخیر رکبین اینا راکت ها اکای عبدالو رقم 4 اکا جانی ما 2800 میمونه من میریم داشتی اکای جونی رقم 2 اکا رقم 2 شیر پلنگ 3700 میمونه 3700 اکای علی جون 5-6 اکا جونی ما اکای علی 5-6 1100 میمونه اکای کی بایمرود رفت اکای دلیر اکای دلیر رقم 1 چانسون پارتوفچی اکای دلیر جون پافتوری اکای دلیر پافتوری اکای رماز رقم 7 اکای دلیر پافتوری رماز رقم 7 اکای رماز رقم 7 شیر پلنگ 400 پارتوفتی 300 میمونه 300 روبل اکای محمد
акай Муҳаммад рақами 3 шерпалан 600 рубль мемуна 1 2 3 рақам 1 ки мегира акой ма рақам 1 акаҷоно 1 лаҳза бетунам дар уш миллион моҷ акай акаҷоно ма 1 лаҳза бахшиш зиёд акой бахшиш акой мебахше рақам 1 гаиш канамегира акай мегафончиҷи рақам 1 гай худи дака ракета рақам 1 гай худи дака ракета акай дале чо кади ака малои 100 рубл ака сарф кади ай вай шер баси ҳайрам хеле акой ягон каза дига минут намешавад ҳами сум тана бардошти намекафунам хеле намешавад акой ма шомаде акой ма шомаде рақам 1 гай мегафон ракета ка 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 мерем даши акай мегафон сум тапарто мекафонум акора минус кадагим мегафон мегафон ошиде шерпанго рақами 3 21 рақами 4 тамом ака ҳол бия аказ ман нафаҳмидум ягон чиз дига бинавис ака чизет боло бра 20 рақами 6 шерпанго 6 12 рақами 7 11 рақами 1 21 рақами 2 акай али ҳамиҷадаи паст боши паст бинавис шерпаранго 21 21 ва рашидаи 300 рубли акой ма марҳамат акой ма марҳамат 300 рубли бара оҳ акай ҷин 2 акай абдулло 4 300 рубли бара акай Муҳаммад 6 даварай
دو اکای جین 4 اکای عبدالله 5 6 7 اکای علی پستی 5 6 7 اکای رمز 7 همه دروری اکای رمز 300 روبلی پس باشه پس بنویسه صاحبو رقمو اکای علی هفت اکای رمز جون 6 5 علی پستی 6 5 علی پس باشه شد پنانگو میره اکای رمزون رقم 7 او شده اکای جونی 3400 اکای عبدالله 2500 میریم داشی 5 6 خلی شیطان رقم 3 نشون دو در 4 میریم همه تونده برد بوری اکوی ما همه تونده برد بوری ایکون رقم 5 خلی است ایکون رقم 5 خلی است بازی پرستوی دار شیطان بازی پرستوی دار رقم 5 خلی است همه تونده برد بوری 1200 روبل اوشا رقم 6 5 جایش که در 300 روبل برا نمیداره 6 5 رقم 6 5 300 روبل برا 6 5 شیطان 6 5 همه تونده برد بوری 1500 1200 روبل اوشا کده 1200 روبل اوشا 6 5 خلی است رقم 6 5 جایش که نمیگیره شیطان رقم 6 5 4 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 رقم کی نیست میکافونو شیطان رقم 4200 روبل اوشا رقم 4 22 بعد نیست رقم 5 رقم 7 11 بعد نیست رقم 2 رقم 1 20 رقم 2 21 رقم 3 او شود اکا 1200 روبل رقم 4 رقم 4 اوش شود جونی ما انا اکا رمات پاستوری اکا رمات رقم 5 کی میگیره رقم 5 کی میگیره اکوی ما رقم 5 کی میگیره اکوی بازینگر بوشم همه اکای بویمورو رقم 1 اکای انا اکبه جونی رقم جونی رقم 7 میگیری اکای جونی 7 درا میگیری جونی 7 در رقم 5 اکای بویمورو رستم اکای رستم راکت تمام شیر پرانگو میریم شیر پرانگو سویبوی رقمو 2 و 7 او تمام اکا 2 و 7 اکده 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 رستم راکت رستم مگافون راکت سونم پارتم شما در کوی ما میریم داشی اکای محمد 500 روبل میمونه اکای رمضان راکت رمضان رفت اکای مگافون راکت کی گرفت نارکان رستم اکای رستم رقم 5 اکای علی او شدیر اکای جونی 7 2 3 و 200 عبدو 3 و 400 part of bu اکای رستم 100 روبل میمونه مگافون سون تا part of تی
1200 بود. سه و 600 میریم داشتی همین 5 31 رقم 6 10 اوه که 1000 روبل راکت اتکتم به نویس راکت ات میکنم رقم 7 10 رقم 1 20 رقم 2 12 رقم 3 20 رقم 4 520 او شاید رقم 5 با 31 رقم 5 او شد رفتر سموده اکا علی جون رقم 5 کی میگیره رقم اکا با چشا اکا جون اکا رستم 5 او شد اکا علی پفتوری اکا 1100 داشتی اکا بردم تمام 31 زدگی اکا ورا پرا نشدگی 31 قدی زدگی 1000 روبل راکت ات کدم اکا علی جون 1100 داشتی اکا در رقم داشتی گفتی 1000 شد راکت اکی 6 بگی 6 گیری خونوداشته رقم اینا رقم 5 او شدیم تمام دیگه سون پول نداری اکا 1000 روبل راکت ات کدگی اکا 1100 داشتی اکا جونی ما اکا کی رقمات هم پاس میکنی تا اکا 6 کی میگیره رقم 6 کی میگیره اکا جونی ما اکای محمد خودت او شدگی اکا دیگه سون پول نداره اکا اکای میگافون پافتوری شیرپرنگ میگافون اکای محمد جون رقم 3 اکا جونی ما 400 روبل میمونه اکای رستم جون 600 روبل میمونه اکای میگافون سون تپارتو اکای علی رفت اکای جونی 3200 داری اکا جونی ما 3000 شما پارتومت او میشی اکای عبدالله 3500 میمونه همه تونده بوری شیرپرنگ بوری پیش انا اکا کوی ما رقم 6 کی میگیره رقم 6 یک کی میگیره اکا جونی ما رقم 6 یک کی میگیره شیرپرنگو رقم 6 یک کی میگیره کوی ما 6 یک کی میگیره کوی ما 6 یک کی میگیره اکا جونی ما 6 یک ایش که نمیگیره رقم 6 یک اکا جونی ما 6 یک کی میگیره کوی ما 6 یک ایش که نمیگیره اکا جونی ما 6 یگون کس نگیرش اکا جونی ما یک کن میریم بعد یک کن اکا
местем одам ждад менем 6 21 7 сумат гузашт 3000 10 ҷони 1 22 12 3 24 25 خب آشو هم گیم 6 با 21 6 آشو با 21 رقم 6 یک کی میگیره کوی ما 6 یک کی میگیره شیطانانگو اکا جانوی ما 6 یک اگون کس میگیره جانی پافتوریو پا جانی پافتوریو پا جین جانی های جین های کیه اکا پافتوریو پا دو هفت پاس شما دی اکا ازار آمد که اومدی ختمی بودی کدی میریم دار شیطانانگو اکای رقمگیر اکای کی عبدالله 4 اکای اوناو کی محمد جان 3 اکای رستم جان رقمی 5 رقمی 1 2 7 6 خولیه خوش آمده اکا سومت گذاشته باشه خوش آمده 1 2 7 6 خولیه خوشتون من 1 2 7 6 اکای بازینگر 1 2 7 6 اکای ما 7 6 خولیه اکا جانوی ما 7 6 کی میگیره اکای ما رقم 7 1 2 7 6 1 2 7 6 اکای عبدالله جان خود در دست ما 3 و 500 داری اکا جانی ما اکای رستم جان 600 روبل اکای محمد جان 400 روبل باز اکا رقم را پر کنه میریم 7 6 1 2 7 6 اکا جانی ما یا لحظه اجازه نکنیم باز میریم 1 2 7 6 اکا جانوی ما اکای ما مرحمت 1 2 7 6 اکای ما 1 2 7 6 مرحمت 1 2 7 6 1 2 7 6 1 2 7 6 اکا جانوی ما 1 2 7 6 اکا جانوی ما مرحمت 1 2 7 6 اکای بازینگر 1 2 7 6 1 2 7 6 1 2 7 6 اکا جانوی مرحمت مایده از سیلکا پارتون 1 2 7 6 1 2 7 6 1 2 7 6 اکا جانوی ما یا سیلکا پارتوی را گذارم که اکو بازی خونک شد 1 2 7 6 اکا جانوی ما مرحمت 1 2 7 6 اکای بازینگر باشم مرحمت 1 2 7 6 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت پارن تربای باز در اومده 1 2 7 6 کی میگیره اکای ما 1 2 7 6 1 2 7 6 اکا جانوی ما مرحمت
رقم 1 2 7 6 1 2 7 6 اکوی ما 1 2 7 6 Акаҷону як лаҳза местемӯз я силкачара мепартум соз меша курбу 1 2 7 6 акои ма 1 2 7 6 1 2 7 6 акаҷони ма марҳамат рақамҳои 1 2 7 6 1 2 7 6 акои бозингар 1 2 7 6 1 2 7 6 акаҷони ма рақамҳои 1 2 7 6 чӣ мегирад акои ма 1 2 7 6 1 2 7 6 акаҷони ма рақамҳои 1 2 7 6 1 2 7 6 акаҷони ма 1 2 7 6 1 2 7 6 1 2 7 6 1 2 7 6 акаҷони ма рақамҳои 1 2 7 6 марҳамат мекунем акои ма рақамҳои 1 2 7 6 1 2 7 6 1 2 7 6 акои бозингаро 1 2 7 6 акаҷони ма рақамҳои 1 2 7 6 1 2 7 6 акаҷони ма марҳамат 1 2 7 6 шерпаланго акои бозингар марҳамат 1 2 7 6 акаҷони ма 1 2 7 6 1 2 7 6 шерпаланго 1 2 7 6 акаҷони ма марҳамат 1 2 7 6 рақамҳои 1 2 7 6 акаҷони ма 1 2 7 6 рақамҳои 1 2 7 6 акаҷони ма 1 2 7 6 рақамҳои 1 2 7 6 акаҷони ма 1 2 7 6 акои бозингар бошам марҳамат рақамҳои 1 2 7 6 марҳамат мекунем акои ма марҳамат мекунем 1 2 7 6 шумода акои ма рақамҳои 1 2 7 6 1 2 7 6 акаҷони ма 1 2 7 6 акаҷони ма марҳамат акои бозингар бошам марҳамат 1 2 7 6 1 2 7 6 акаҷони ма 1 2 7 6 1 2 7 6 рақамҳои 1 2 7 6 акаҷони ма акои ма ҳич кана боша
Акай мегафон рафт поли. Акай Рустам 600 дора, Акай Муҳаммад 400 дора, Акай Абдулло 3500. Акай бинем чанд шид. Акай Абдулло 3500 ҷамъи 600 акай ки ҷамъи шумоди акҳои мо марҳамат мекунем. Рақамҳои холӣ. Гул баромад аз замин, аҷаб гули нозанин, дид ки вазъиятҳо вазмин боз даромад дар замин. Акҳои ма 1 2 7 6 1 2 7 6 акаҷонои ма 1 2 7 6. Акҳои бозингар бошанд марҳамат. Рақамҳои 1 2 7 6 1 2 7 6. Рақамҳои 1 2 7 6 акаҷонои ма. Акаҷонои мо марҳамат мекунем. Акаҷонои ма марҳамат. Не вара нест. Рақамҳои холӣ ака 1 2 7 6 бози пирасӣ. Рақамҳои холӣ садрула рақам 1 2 7 6 акаҷон марҳамат мекунем. Акҳои бозингар чӣ ака? Гул баромад аз замин, аҷаб гули нозанин. Рақамҳои холӣ. Акаҷонои ма рақамҳои холӣ. Акаҷонои ма рақамҳои холӣ марҳамат. Рақамҳои 1 2 7 6 1 2 7 6. Акай Абдуллоҷон. Рақами 4 ака 1 2 7 6. Акҳои ма 1 2 7 6. Акҳои ма рақамҳои холӣ 1 2 7 6. Гул баромад аз замин мегем аҷаб гули нозанин. Акай Муҳаммад. Акҳои ма марҳамат мекунем. Шерпаранго марҳамат. Акаҷонои ма марҳамат. ҳоли акай каместем ҳамхелӣ мешем ака 1 2 7 6 ҳечка намегирад. ҳоли қапас ҳамхелӣ мекунем ака. ҳоли қапас ҳамхелӣ мекунем акаҷони ма. Акҳои ма марҳамат. ҳоли каместем ҳамхелиш мекунем ака. Акҳои ма марҳамат. 1 2 7 6 1 2 7 6 1 2 7 6. Шерпаранго 1 2 7 6 1 2 7 6. Шерпаранго 1 2 7 6. Акай ки менависем шумо тона ракета мекунем акаҷоно. Акай Муҳаммад
Акай Рустам, акай Абдулла, агар Фурат севуни мазора дар инҷа мон бестем. На Фурат ака мекишем шерпала. Акай Абдулла бинавис, акаҷон, акай Муҳаммад. Не, рақамҳои холӣ ака мекунем бозӣ. Рақами 1, 2, 7, 6 рақамҳои простои садрбула. Шерпаланго садрбула бозӣ. Садрбула бозӣ шерпаланго. 1, 2, 7, 6. 1, 2, 7, 6 акаҷонои ман. 1, 2, 7, 6. ҳичка намерекина бозӣ. Акай Муҳаммад бинавис. Акай Рустам бинавис 600 дорӣ. Акай Абдулло бинавис. Ягон 1 соат пас сараш метем. Дака я эфира мекишем акам тарак бестем. 1 соат пас сараш метем ака. 1 соат пас сараш метем шерпаланго. Ҳаматонда бур бори пеше ав мегем мерем ин надату бинаме. 1 соат пас сараш метем акаҷонои ман. Акҳо бинависе сумоту нафартон. Акай Муҳаммад, акай Абдулло, акай Рустам бинавис. 400 рубл дорӣ ака. Акай Рустам 600 рубл, акай Абдулло 3500 рубл. Ака бугӯй бимонуш мемонум эст акам сар додум якум хеле дастгирка мепартум. Акай Абдулло мешавад. Сар додум якум хеле да силка мепартум ака. Агар бугӯй роиш ки роиш мекунам ака. Акай Абдуллоҷон марҳамат. Мерем далши ки як. Акай Абдуллоҷон чикор кунам? Акаҷони ман. Акай Абдуллоҷон чикор кунам? Акай Абдуллоҷон чикор кунам? Акай Абдулло. Акаҷонои ман. Акай Абдулло. Ягон аз ҳоз биҳамам ака мехезим ягон чизак майда мехӯрам. Ягон чизак мехӯрам ака. Соати 7 сараш метем. Соати 7 мехӯрам, соати 5. Соати 5 сараш метем ака. Ҳоли ҳаз хӯрам ҳичиам нахӯрдам акаҷон. Хӯрмам ҳичи нахӯрдам ака. Тамом ака бинавис ракетат мекунам. 3500 ака. Тамом ака.
Şöyle koyma. Aka bu sun tapar dostum akacağım. Şöyle koyma.